ቆስ ዝበሃል መጽሐፍ ጸሐፊው ካፕት ወንጌል ዝሆነ አይነት ምልክት እንኳን ተዘይተረከበ ነገር ግን እዚ ወንጌል ማርቆስ ጻፎ ማርቆስ ዮሐንስ ሙኻኑ እታናይ ጥንት ቤተክርስቲያን ሙሉ በሙሉ ያተሰማማሉ። እዚ ናይ ማርቆስ መልእክትነቶም አብሮማ ዝነበሩ ክርስቲያናት ንምትባዕ ተጻሒፉ ንሱ ድማ ኢየሱስ ንሱ ክርስቶስ ሙኻኑ ንምርዳ እዩ። ኢየሱስ ክርስቶስ በይን ወደ አምላክ ሙኻኑ እዩ ማርቆስ አቅሚቱ። ኢየሱስ ክርስቶስ ኣብ ልዕሊ ሕማምን ኣጋንንትን ሞትን ድማ ሓይሊ ኣብ ልዕሊ እዩ ነይሩ እዩ። ንሱ ንጉስ እዛ ንሪኣን ዘይንሪኦን ዘለና ዓለም እዩ። ንሱ ድማ ብምርጩ ነቦ ክእዘዝን ንዓና ክሞተልና ፈት እዩ ዝተጻሕፈሉ ዕላማ። ወንጌል ማርቆስ ዝተጻሕፈሉ ዕላማ ኢየሱስ ፍጹም ሰብን ፍጹም ኣምላኽ ምዃኑን ብጽኑዕ ንምርዳእ ተግባሩን ትምህርታቱን ንምግላጽ ኮይኑ ነቶም ኣብሮም ዝነበሩ ክርስቲያናት ከም ዝተጻሕፈ ብዙሓት ናይ መጽሓፍ ቅዱስ ምሁራት ዝሰማምዕሉ ሓቂ እዩ። መሪሕ ጠቕሲ ኣብ ምዕራፍ 10 ቁፅሪ 45 ዘሎ ኮይኑ ንሱ ድማ ወዲ ሰብ ከገልግል ሕይወቱ በጃ ብዙሓት ክህብ እምበር ከገልግልዎ ኣይመፀን በሎም። ወንጌል ማርቆስ ከም ንሪኦ ጐይታ የሱስ ኣብ ሕይወትና ክሠርሕ ክንከፍተሉ ንዕዮ ኣምላኽ ክንብገስን ኣብ ዓለም ዘለዉ ሽጉራት ዝእለዩ ብወንጌል ስለ ዝኾነ ነዚ መፍትሒ ዝኾነ ወንጌል ሒዝና ደው ንምባል ንበገስ። እዚ ዝረአናዮ ድሕሪ ባይታ ናይ ወንጌል ማርቆስ ኮይኑ ምዕራፍ 1 ስብከት ዮሐንስ መጥማቅ ቁፅሪ 1 መጀመርታ ወንጌል ናይ ጐይታና ኢየሱስ ክርስቶስ ወዳ ኣምላኽ ቁጽር 2 ከምቲ ብነቢ ኢሳያስ እነሆ መገድኻ ዝጸርግ መልኣኸይ ቀጥድሜኻ እልእኻ ኣለኹ። ኣብ በርኻ ዝእውጅ ድምፂ ኣዋጅ ነጋሪ ጐድና እግዚኣብሔር ጽረጉ መገዲ እውን ኣቕንዑ ኢሉ እተጻሕፈ ከምኡ ኸዓ ዮሐንስ ኣብ በርኻ እናኣጥመቐ ንሕድገት ሓጢኣት ዝኸውን ጥምቀት ንስሓ እናሰበኸ መጸ። ብዘላ ሃገር ይሁዳን ኵሎም ሰብ ኢየሩሳሌምን ናብኡ ይወፁ ብሓጢኣቶም እናተናዘዙ እውን ኣብ ሩባ ዮርዳኖስ ብኡ ይጥመቁ ነበሩ። ክዳን ዮሐንስ ከዓ ጸጉር ግመል ዕጣቕ ሕቑውን ፍልቂ ነበረ። ኣንበጣን መዓር ሰንካልን ይምገብ ነበረ። ንሱ ኸዓ ኸባይ ዝብርቲ ኣነ ድኒነ ንምፍታሕ ስራ ኻሰኣኑ ዘይበቅዕ ደድሕረይ ይመጽእ ኣሎ። ኣነ ብማይ እጥምቐኩም ኣለኹ፣ ንሱ ግና ብመንፈስ ቅዱስ ከጥምቐኩም እዩ እናበለ ሰበኸ። ጥምቀት ኢየሱስን ፈተናኡን ቁጥር 9 بتقنا اتي كونا يسوس كاب نازريت ناي قليلا متى يوحنس كاب يردانوس تتمكه
ከማይ ምስወጸ ቡቡ ሰማያት ተፈታ መንፈስ ድማ ከመርግብ ይቆርድ ኮሎ ራይ ካብ ሰማይ ከአባ ኻዝ ሰመር ፍቱዊ ወደይ ንስኻይ ኻዝ ዝብል ድምጽ ይመጸ ቁጥሪ 12 መንፈስ ከአቡቡና በረኻ አውጾ ኣብቲ በረኻ ድማ ሰይጣን እናፈተኖ 4 መዓልቲ ጸንሐ ምስ አራዊት ካነበረ መላእክቱን አገልግሎ ኢየሱስ 4 ተገፈፍተ ዓሳ ከም ዝጸውዐ ቁጥሪ 14 ድሕሪ ማእሰርቲ ዮሐንስ ከዓ ኢየሱስ ናብ ገሊላ መጸሞ እቲ ዘመን ተፈጸመ መንግሥተ ኣምላኽ ከዓ ቀረበት ተነስሑ ብወንጌል እውን እመኑ እናበለ ወንጌል መንግሥተ ኣምላኽ ሰበኸ ቁጥሪ 16 ኣብ ጥቓ ባሕሪ ገሊላ ክመላለስ ከሎ ስምዖንን እንድርያስ ሓውን ገፈፍቲ ዓሣ ነበሩ እሞ መርበቦም ኣብ ባሕሪ ክድርብዩ ከለዉ ረአዮም ኢየሱስ ድማ ገፈፍቲ ሰብ ክገብረኩም እየ ንዑ ሰዓቡ ንበሎም ብኡብኡ መርበቦም ሓዲጎም ሰዓብዎ ካብኡ ንእሽቶ ሕልፍ ኢሉ ኸዓ ያዕቆብ ወዲ ዘብድዮስን ዮሐንስ ሓውን ኣብ ጃልባ መርበቦም ክዓርዩ ከለዉ ረአዮም ብኡብኡ ትጸውዖም ነቦኦም ዘብድዮስ ምስ ግዛኣቱ ኣብ ጃልባ ሓዲጎም ሰዓብዎ ርኩስ መንፈስ ዝሓደሮ ሰብ ከም ዘሕወየ ቁጥሪ 21 ኣብ ቅፍርናሆም ኣተዉ ብኡብኡ ኸዓ ብሰንበት ናብ ቤት ጸሎት ኣትዩ መሃረ ከምቶም ጸሓፍቲ ዘይኮነ ሥልጣን ከም ዘለዎ ይምህሮም ነበረ እሞ በትምህርኡ ተገረሙ ኣብ ቤት ጸሎቶም ድማ ርኩስ መንፈስ ዘለዎ ሰብ ኣይነበረ ንሱ ኸዓ ኢየሱስ ናዝራዊ ምሳኻ ሞንታይ ኣሎና ክትጥፋኣና ዶ መትጽኢኻ ኣታ ናይ ኣምላኽ ቅዱስ መን ምዃንካ ፈሊጠካ ኣለኹ እናበለ ጨደረ ኢየሱስ ካ ስቕበል ካብኡውን ውፃእ ኢሉ ገንሖ እቲ ርኩስ መንፈስ ከዓ ፈንጠርጠር ኣቦሎ ብዓብዪ ድምፂ እናጨደረ ኸዓ ካብኡ ወፀ ኵሎም ድማ እንታይ እዩ እዙ እዚስ እንታይ ሓድሽ ምህርኡ እዩ ንርኩሳት መናፍስቲ ብሥልጣን ይእዝዞም ንሳቶም ከዓ ይእዘዝሉ ኣለዉ እናበሉ ንሓድሕዶም ክሳዕ ዝተኸታትቱ ሰንበዱ ወርኡ ድማ ብኡብኡ ናብ ኵሉ ሃገር ገሊላ ወፀ ኢየሱስ ንሓማት ጴጥሮስን ካልኦት ሕሙማትን ከም ዘሕወየ ቁጽሪ 29 ካብ ቤት ጸሎት ወፂኡ ድማ ብኡብኡ ምስ ያዕቆብን ዮሐንስን ናብ እንዳ ስምዖንን እንድርያስ ኣተወ ሓማት ስምዖን ከዓ ዓሶ ሓሚማ ነበረት ብኡብኡ ብዛዕባኣ ነገርዎ ንሱ ድማ ናብ ኣቐሪቡ ኢዳ ሒዙ ኣተንስኣ ብኡብኡ እቲ ዓሶ ሓደጋ ንሳውን ኣገልገለቶም ቁጽሪ 32 ምስ መሰየ ፀሓይ ምስ ዓረበት ሕማም ዘለዎም ኣጋንንቱን ዝሓደርዎም ኵሎም ናብኡ ኣምፁ ብዘላታ ኸተማ ኸዓ ኣብ ገበላ ተኣከበት ብዙሕ ዝዓይነቱ ሕማም ዘለዎም ብዙሓት ሕሙማት ከዓ ኣሕወየ ብዙሓት ኣጋንንቱ ናውፀ እቶም ኣጋንንቲ ኸዓ ይፈልጥዎ ነበሩ እሞ ክዛረቡ ኣይፈቐደሎምን ኢየሱስ ኣብ ገሊላ ከም ዝመሃረ ቁጽሪ 35 ኣንግዩ ተንስኡ ገና ለይቲ ኸሎ ወፀ ናብ ጽሙዩ ቦታ ኸይዱ ድማ ኣብኡ ጸለየ ስምዖንን እቶም ምስኡ ዘለውን ድማ ክደልይዎ ኸዱ ምስ ረኸብዎ ኸዓ ኵሎም እምበር ይደልዩ ኸ ኣለዉ በልዎ ንሱ ድማ ምእንቲ እዚ እየ ወፅየ ዘለኹ እሞ ኣብ ካልእ ኣብዚ ቐረባ ዓድታት እውን ኣብኡ ክሰብኽ ንዑና ይንኺድ በሎም ኣብ ቤት ጸሎቶም እናሰበኸ ኣጋንንቲ እውን እናውፀ ኣብ ኵሉ ሃገር ዞረ ኢየሱስ ለምጻም ከም ዘሕወየ ቁጽሪ 40 ሓደ ለምጻም ናብኡ መጸ ተንበርኪኹ ድማ እንተ ትፈቱስ ከተንጽሓኒ ትኽእል ኢኻ እናበለ ለመኖ ኢየሱስ ከዓ ደንገጸሉ ኢዱ ዘርጊሑ ተንከዮ ፈትያ ኣለኹ ንጻሕበሎ እዚ ምስ በለ እቲ ለምጺ ብኡብኡ ሓደጎ ነጽሀ ኸዓ ኢየሱስ ድማ ኪድ ርእስኻ ንኻ ናርኢ ክንዲ ንዝነጻሕኻ እውን ናታቶም ምስክር ክኾኖም እቲ ሙሴ ዝኣዘዞ ሞባ ኣቕርብ እምበር ንሓደ እኳ ገላእ ከይትነግር ተጠንቀቕ ኢሉ ኣሕሚሙ ተዛሪቡ ሰደዶ ንሱ ግና ወፂኡ ብዙሕ ክሰብኽን እቲ ነገር ከውርዮን ጀመረ ኢየሱስ ከዓ ኣብ ወፃኢ ኣብ ጽሙይ ስፍራ ነበረ ካብ ኵሉ ወገን ድማ ናብኡ ይመፁ ነበሩ እምበር ብግልጽ ናብ ከተማ ኸኣቱ ኣይኮነሉ
ونجيل ماريكوس معرف كلتا يسوس لمس سبكم زحوه قطري حادة دهر حيدة معالت دماء أبقفرناهم أتوهمو أبيتكم زلو تسمعي بوبو وقفة مقال كسعز انهم بزوحات تأكبو قال دماء ينقرم نبري أربعة السبعة يتزاروه متساقع لابوه أمتسو هزبس لازبس حين أبقو مؤتاون تسعانو خاة نحسن تازلو أبيت أفرسو مسافرسو نتا تيمتساقع دك إسوازل عرات أوردوا يسوس دماء أمنتم ريو نتمتساقع ودي حتياتك تحديقو الكابلو حيالك بصحفتي أبقو تقميت أم نبرو بلبهم دماء سلمنتاي إذا كم زبالة تصرفي يزارب اللو بزي حدا أملاك كمان إيو حتياتك حدق زخيل إلهم حسبو يسوس بلبهم إذن كم زي حسبو بقبقو بمنفس فليتو بلهم نمنتاي إذا بلبهم تحسبو اللهم أينا يقلل نزمت أبقو حتياتك تحدق الكام ببالدو ويستنس أمو عراتك الكاكيد مبال ودسب قنا حتياتك حدق عمدر سلطان كم زلو من تغطفلتو نتمت أبقو ناخا أبلك اللخو تنس أمو عراتك الكام بيت كاكيد بلو بوبو تنسيو عراتو عالقلو عبقرمي كلهم وطي كلهم تدنقو وما كم زبالس كتو عيرينان إلهم نعم لخامس قنو لوي كم زتتعوعي قطري عسر تسلسته كم بحدش كآناب قمقم بحري وطي كل هزبي كآناب أومتي يمهرمو النبري كحلف كل دماء نلوي ودي الفيوس عباري توغو تقميت رأي أمو صعب النبولو تنسيو غا صعبو كنا دماء نسو عبيتو أما عد تقمته زعبو زحات نبرو مو زحات تقوتن حات آن دماء مس يسوسن مستق مزامورتن تقمتو تنصحفتن فرساويان مستقوتن مس حات آن كبلع كلو مصر أيوان دك مزامورتو سلمنتاي كمستقوتن حات آن زبلع نزساتن بلو يسوس سمعون حكيم سيحمومات انبر تعيات أيدليوان إيوم نحات آن انبر نصار كان كتسوع أي متأخون بلو بزعبات صوم زقرب حتو قطر عصر تشومنته دك مزامرتي يوهنسن فرساويانن يصومو نبرو متيوم كا دك مزامرتي يوهنسن فرساويانن ني يصومو علو سلامنتاي دا دك مزامرتي زي صوم ولو يسوس كابلم اعرخ مرعاو خ اتمرعاوي مساتاتهم كله كمي لهم كصوم يكونلهم مرعاوي مساتاتهم كلس كصوم ايكونلهم ايو مرعاوي كباتاتهم زو سدلا معلت دا كتمتسيا مو شعوبتا معلت تي اخ صوم يوم قرات حدش علبا اب لاي كدان زن لقب كتيلو انت زي كونس تحدش ملقبا نتب لاي يقدو مقدادو خاز غدد يزخون نحدش وين دما اب حدست اهربتي يعرقو امبر نحدش وينس اب ارغو تي اهربتي زعرقو يلبون انت زي كونس تي حدش ويني نت اهربتي يقدو تويني يفسس أحربتوني بلاشو يسوس قويتا سنبت كمزقاني قطر إسران سلستان كنا دما يسوس بسنبت بمعكال زرو قره كحلف كلو دك مزامرتو مقدي إنخدو سويتكم منكسو جمرو فرساوين دما رأي سلامنتا بسنبت مقبارو زيتا فقده يقوبرو عاللو بلو نسخة داويت مسانن مستمين زقورس نسون وتمس أزنا ورن بزمن أبي أترلك كانت كما يلونا بيت أملاك كم زعتوه بجكان كانت إمبر مبلعو زي قبا انقرا مرآي كم زبلعي نتمس أزنا ورون كم زهابم سي وقادوا ينبقكم من بلوم سنبت دعايا من تسب التفترة إمبر سب سي من تسنبت عيقونن باركة ودسب قويتا سنبت دمايو بلوم ماريكوس معرف سلسته يدوز لمسسب كم زحوه قطري حاده كم بحدش دمانا بيت صلوت اتوه ابو خا يدوز نقص السبعي نبره منتك خصوه دما
بسنبت انت احويو يتناتشون ونبرو اتي ايدو زنقاتسات سبعي تنسئمو عماكل دو بل بلو بسدما بسنبت سي تصبق مقبار دو ويس كفق مقبار مدحان نفس دو ويس مقتالا يقبع بلو نساتم قنات قطو بتدركنا لبوم قهيو بخورات امتم نتي سبعي كا ايد كازر قح بلو نسوها زر قحا اتا ايدو ون حويت فرساويان دما بقبو واتس يوم كمي جيران كم زطفقوه مس هيريد ساويان كوينوم بزعبو تماخرو نيسوس بزحسب كم زعبو قطر شوعاته يسوس دما مسدق مزامرتو ناب بحريق اغلسه كاب يهودان كاب غليلان كاب زحزب سعبو كمي يزبال عبي قبر كم زقبره مس سمعو كاب يرساليم كاب ادمياس كاب معدو يردانس كاب مدري تيروسن سيدونان بزحات هزبنا بقو تعقبو ندك مزامر تدما اتهزبي من تفهي دفقه نشت جالبا خصنحلو نقرم نبزحات احوي ومنبرا امه سلازي حمام زلون كلهم من انتي كتنكيو او او يودكو نبرو روخصات منافستون مسر ايو نسخا ود املاق اخا الو منا تشدرو اب كميو تدفقو نسخا كيقهدو بزح قنحم عصرت كل التهوريات كم زحاري وطرع عصرت سلسته نابكرن دايبو دما نزدل يوم صوعي نابقو خامتو مسو منتي كخونون كسبكم منتي خلقهمن عصرتو كل التقابرم حمومات كحويو عدان انتون كوتو دما سلطان هابم نسو مهن كا بيتروس او تسالو ياكو ود زبديوس يوهنس كا حو ناتاتم دما بارني جيس او تسالو مالت دكي نوغودا اندرياسن فليبوسن برتلميوسن ماتيوسن توماسن ياكو ود الفيوسن تاديوسن سمعون بعالقانان اتي زت حازو يهودا اسقرتاو دما قطر عسرا نبيت كا اتوي مبلع انجيرك سعسونو كا كم بحدش بزو حزبي تاكبه ازمادو مسمعو تصليلو يلمو نبرو اموك حزوا متو كابيروس سالم زوردو صحافت دما بيل زبول الله نغاننتي بحلقه اغاننتي زو صوم زلو بلو يسوس صوعم بمسلاتات كابلو سيطان كمغيرو ن سيطان كو صوي خنلو منغستي ن حد حدا انت تفلاليت تا منغستي تي ا تتقو ما يتقلن ايا بيتون ن حد حدا انت تفلاليت تا بيت تي ا تتقو ما يتقلن سيطان كان غزا رؤس انت تصررن انت تفلالين تفن برك او ما يتقلن حدوك قدمنا تحيال انت زي اسره نبيت حيال اتيو غنزبو كبزبز قل يلبل شعوخ ابيتو يبزبز ندك يسب كل حطياتن يصرفو زبله صرفن حد قلهم ايو اتن منفس قدس زصرفغنا حطياتو نزل عالم يخننو انبر نزل عالم حدقت كم زي ركب بحقي لكم الله رقص منفس الله سلازبل ايو اززبلم اد يسوسن احواتن قطر سلاسن حدن عدينا حواتن متو بوطا يدو إلون كات صواعتي لأخلو بزو حزبي كبيبو تقميتونا برمو نو عديخان أحوات كان أوطا يألو إدولي خاون ألو بلو مدسو عدي من إياه أحواتي كأن من إياه بلو نتون كبيبو تقميتون زلو تقميتو خا عدينا حواتين إنو حوين حبتين عدين سي فقاد أملاخ زقبر زبلو كل إياه بلو ماريكوس معرف أربعة مثل زر انزراء قطري حادة كم بحدش دماء أبقم قم بحر كمهر جمري أبتي بحري ناب جالباء تيقصع زغمت بزو حزبي نابو تأكبه كل تهزبي قاء أبتقى بحري أب مدري نبري بزوح مثلات الدماء مهارم لتمهر أخاء بولم سمعوا أنه زرائك زر وفره كونو خاخ الزر كلو قل أبتقى مقد ودقه عواف متين دما بلعاءو قال يوخ أبزح حمد أبزيب اللو كوحي ودقه عمي حمد زيب اللو سلازخون الدما قلتي فوبقوله
ፀሐይ ምስ በረቀት ግና ሐጎገ ሱር ስለ ዘይብሉውን ነቀጸ ገሊኡ ከዓብ እሾኽ ወደቀ እቲ እሾኽ ከዓ ዓብዩ ሓነቆ ፍረውን ኣይፈረን ገሊኡ ድማ ኣብ ጽቡቕ ምድሪ ወደቐ ዝበቁልን ዝዓብን ፍረ ኸ ሃበ ገሊኡ 30 ገሊኡ 60 ገሊኡ ከዓ 100 ፍረ ንምስማዕ እዚ ንዘላቶ ይስማዕ በለ ትርጉም ምስላ ዘራእይ ቁፅሪ 10 ንበይኑ ምስ ኮነ ኸዓ እቶም ከቢቦሞ ዘለዉ ምስቶም 10 ውክልተ ኾይኖም ብዛዕባ እቲ ምስላ ሓተትዎ ንሱ ኸዓ በሎም ምፍላጥ ምስጢር መንግሥቲ ኣምላኽ ንኣኻትኩም እዩ እተዋህበ እቶም ብወፃኢ ዘለዉ ግና እናረኣዩ ክርእዩ እሞ ከይስወጦም እናሰምዑ ክሰምዑ እሞ ከየዝተውዕሉ ከይምለሱ ይቕረውን ምእንቲ ከይብለሎም ሲ ኩሉ ብምስላ እዩ ዝኸውን በሎም ድማ ነዚ ምስላ እዚ ዶ ኣይፈለጥኩምዎን ከመይ ጌርኩም ደኣ ንኩሉ ምስላታት ከተስተውዕልዎ ኢኹም እቲ ዘራእይ ነቲ ቃል ይዘርኦ እቶም ቃል ኣብ እተዘርኦ ጥቓ መገዲ ዘለዉ እዚኣቶም እዮም ምስ ሰምዑ ብእብኡ ሰይጣን መጺኡ ነቲ ኣብ ልቦም እተዘርአ ቃል ይወስዶ ከምኡ ከዓ እቶም ኣብ ከውሒ እተዘርኡ እዚኣቶም እዮም ነቲ ቃል ምስ ሰምዕዎ ብእብኡ ብሓጎስ ይቕበልዎ ንሽዑ እዮም እምበር ሱር የብሎምን ድሓር ስለቲ ቃል መከራ ወይ ስደት ምስ ኮነ ቐልጢፎም ይዕንቀፉ እቶም ኣብ እሾኽ እተዘርኡ ድማ እዚኣቶም እዮም ነቲ ቓል ዝሰምዕዎ ሓልዮት እዚ ዓለም እዚኣን ምዕሻዊ ሃብትን ካልእ ትምኒትን ኣትዩ ኸዓ ነቲ ቓል ይሓንቆ ፍረ ዘይብሉ ድማ ይኸውን እቶም ኣብ ጽቡቕ ምድሪ እተዘርኡ ኸዓ እዚኣቶም እዮም ነቲ ቓል ዝሰምዕዎ ዝቕበልዎ እውን ፍረ ኸዓ ዝፈርዩ ገሊኡ 30 ገሊኡ 60 ገሊኡን 100 ምስላ ሕቡእ መብራህቲ ቁፅሪ 21 በሎም ድማ መብራህቲ ዶ ኣብ ትሕቲ ከፈር ወይስ ኣብ ትሕቲ ዓራት ከምብርዎ የምፁ ኣብ ቀዋሚ ቀንዴል ከምብርዎ ዶይኮነን ዘይገሃድ ሕቡእ የልቦን ናብ ብርሃን ዘይመፅእ ስውር ድማ የልቦን ንምስማዕ ዝንዘላቶ ይስማዕ ድማ በሎም ብትሰምዕዎ ተጠንቀቑ በቲ እትሰፍርሉ መስፈሪ ክስፈረልኩም ክውስኸልኩም እውን እዩ ንዘሎ ይወሃቦ እዩ እሞ ነቲ ዘይብሉ ግና እታ ዘላቶ እኳ የግድፍዎ ደኣ ምስላ ዘርእን ቀውዕን ቁፅር 26 በለውን መንግሥቲ ኣምላኽ ዘርእየ ኣብ ምድሪ ከምዝ ዘርእ ሰብኣይ እያ ንሱ ለይትን መዓትን ይድቅስን ይትንስእን እቲ ዘርእየ ድማ ንሱ ከይፈለጠ ይበቁል ይዓብውን እታ ምድሪ በዕላ ትፈሪ ቅድም ጮማ ብቕሊ ድሓር ሰዊት ኣብቲ ሰዊት ድማ ብፁሕ ስርናይ ምስ በፅሐ ቀውዒ ኣትዩ እዩ እሞ ማዕፂዱ ይሰድድ ምስላ ዘርኢ ኣድሪ ቁፅር 30 በለ ድማ ንመንግሥቲ ኣምላኽ ብምንታይ ክንምስላ ወይስ እንታይ ምስላኡ ክንገብረላ ኢና ኣብ ምድሪ ከም እተዘርአት እሞ ካብ ኩሉ ዘርኢ ምድሪ እትንእስ ፍረ ኣድሪ እያ ምስ ተዘርአት ከዓ ትበቁል ካብ ኩሉ ኣሕምልቲ እውን ትዓቢ ኣዕዋፍ ሰማይ ኣብ ፅላላ ምስራሕ እንደ አን ክሳዕ ዝኽእላ ከዓ ዓበይቲ ጨናፍር ትገብር ኢየሱስ ማዕበል ከም ዘህደአ ቁፅሪ 33 ምስምዑ ብዝከኣሎም መጠን በዚ ከምዚ ዝበለ ምስላታት ብዙሕ ነገር ተዛረቦም ብዘይ ምስላ ከዓ ኣይተዛረቦምን ንደቂ መዛሙርቱ ግና ኣበይኖም ኩሉ ይገልጸሎም ነበረ ቁፅሪ 35 በታ መዓልቲ እቲ ኣብ ምድሪ ምስ መሰየ ናብ ማዕዶ ንሳገር በሎም እቶም ህዝቢ ኣፋንዮም ድማ ንኡ ከምታ ዘለዋ ምሳታቶም ብጃልባ ወሰድዎ ካልኦት ጃላቡ ከዓ ምስኡ ነበራ ህቦቡላን ብርቱዕ ንፋስን ድማ ኾነ እታ ጃልባ ክሳዕ እትመልእ ማዕበል ናብታ ጃልባ ኣተወ ንስ ኻ ብወገን ድሕሪት እታ ጃልባ ተተሪእሱ ደቂሱ ነበረ ኣተንስኦም ድማ መምህር ክንጠፍእ ዶ ግድና የብልካን በልዎ ተንስኡ ንንፋስ ገንሖ ንባሕሪ ድማ ስቕበሊ ህድ ይበላ እቲ ንፋስ ዝግበለ ዓብዪ ህድኣትውን ኮነ ንስ ኸዓ ስለምንታይ እዩ ከምዚ ዝፈራሃኩም ከመይ እምነት ዶ የብልኩምን በሎም ኣዝኦም ፈርሁ ንሓድሕዶም እውን እዚ ንፋስን ባሕርን ዝእዘዙሉስ መንኮን እዩ ተባሃሃሉ Thank you.
بطرس معرف حمشته رخص منفز حدر السب كم زحوه قطري حده نما عدو بحرين نبهاجر قرقسينون مطو كاب جلو مسوطي بوبو رخص منفز حدر السب اي كم مقابر وطيو تغانفو نسو ام مقابر ينبر نبره بموقوح اقاقات نعزق على اي نبره بموقعحن بسلسلة بزوح سعي السر نبرا نموقح يصبرون سلسلة يبطقو نبرا أمو كحمق وزق على قطو عي نبرا كل سعد ما ليتن معتن أب مقابرن أب أخرانن كوينو يأوي سقاقو خاة بتلتل يبطح نبرا يسوس رح كلو مصر أيو قويو سقادو اللومو ويسوس ودلعو الأملاق مساحان تعلوني كي تساقيني بأملاق أمحلقا اللخو النابل بعبي دمتج أدره يسوس أطار خص منفس كابزي سب أي زوطة سلزبولو إيو سمكا خانتا إيو إلو حاتوتو نسوخة بزوحات إنا أمو سمي لغيون إيو بولو كابتا هاقر كيوتس أم بزوح لمنو أب أو برتع مغاسي أحساماتات أب تقعي كارن يبلعنا بره نساتون كا نبتن أحساماتات سددنا أمو نب إنكن أطو إلوم لمنو يسوس كا أب أو بقو فقدلهم إتوم رخصات منافستي واتيوم نبتن حساماتات أطو እቲ መጓስ ኸዓ ካብቲ ጸድፊ ናብ ባሕሪ ጸደፈ ኣስታት ክልተ ሽዕ ነበራ ኣብ ባሕሪ ጥሒለን ሞታ እቶም ጓሶት ድማ ሃደሙ ኣብ ከተማን ኣብ ዓድታትን ከዓ ኣውረዩ እቶም ሰብ ከዓ እቲ ዝኾነ ክርእዩ ወፁ ናብ የሱስ መፁ እቲ ርኩሳት መናፍስቲ ሒዞሞ ዝነበሩ ለግዮን ዝነበርዎ ተቐሚጡ ተኸዲኑ ናብ ልቡ ተመሊሱ ረአይዎ እሞ ፈርሁ እቶም ዝረአዩ ድማ እቲ ርኩስ መንፈስ ዝነበሮ ከመይ ከም ዝኾነን بنايتن حسماتاتن نغرو كاوسن مدرم كغلسلو كااكلم منو جمرو ابجالبا كاتخلو اترخص منفذ زنبرو مسو كخون لمنو يسوس غنا نابيتكا ابسبكا كيد اجي ابير كمي زبل ابي جبر كم زغبر الكان كم زمحركان نغرم بولو امبر اي فقدلن كيدو كا يسوس كمي زبل ابي جبر كم زغبرلو اب 10 تختم خسبخ جمره كلهم تدنقوا قال يا إيروس دم زفساز نبر السبيتن قطر عسران حدا كم بحدش دم يسوس بجالبا ناب معدوم استساقره بزو حزبي نابو تأكبه أبتقى بحرقه نبره كم راحتي بيت صلوت حدا يا إيروس سمو متسه مصر أيوخا أب أقرو وديقو قالي كتموت إلى اللامو من تغطفو واسم كتحوانسي متسيخا إدكا أمبر الله إلو أتصنعو لمنو مسو دم ما كده بزحات حزبقا صعبو يدفوهون نبرو بصر عسران حموشتن كب عصر توكل التعامت حيز الدم زحزح زبلاز السبيت نبرت نسا ببزحات حكيمات بزح تسكيت كل قنزباون ودات قناخ قددا انبر اي تقامان بزعبا يسوس مسمعت كدانو ترى انت تنكخو كحوي ايه الى اللامو بمعكل التوم حزبي بدحريقو متياخ دانو تنكيت بوبو عين دمانا قطعي كاب حمام كمز حاويت كان بنفسها تفلطا شعي يسوس كابو حايل كمز وطعي بوشتو تفلطو ونبتم هزبي قلت إلو من يكران يزتن كيبالي داك مزامر تدما هزبي كدف عكاتر يالوها نسخاقنا من تنكين تبل بلو نتا أزيز قبرت كريئي دما قلت قلت بالي تاسبيت خا تي أب آزخونا نقر فليت أنا برت أمو فريها رعرع النابلت متيا سجدت له كل تحقون نجرته نسخه غالي امنتك الحنتك بسلام كدي كاب حمام كنت عيبله وترسل اصلا حمشتن جنا ازك زرب كله كاب غزا مرحبيت صلوت ويلكم ويتا دقم كان سلامتاي نمهر تدكم قالو قازبلو ومصو يسوس كا از زرب ازك زارو مسمعه نت مرحبيت صلوت اي تفرح امن دعابلو بزي بيتروسن ياقوبن يوحنس حو ياقوبن حدقوا كصعبوا اي فقدن نبغزات مرحبيت صلوت كا اتو تشاو تشاو زبلون زبخين بزح واي واي زبلون راي اتيو اذا قل عدق يسال انبر اي متتن سلامن تاك تشاو تشاو تبلون تبخين اللهم بلم سحق ودما نسغنا نخلهم اوتيو ابو تقل عن اديان تمس زلون حيزو نبتي تقل عزل تاتو إذا تقول عحيزو خات أليتا قومي بلا ترقاميو أتقوال تنسي إبلكي اللخو إيو إتقوال دما بقو بقو تنسيت أسرتو كل تعمت جيران برات أمو تزاورت شعو عبي مقرام تقرمو نزح حدو كاكي فلتو
حميمو عززم زبلع كواخا نقرو ماريكوس معرف شدشته يسوس اب نازريت مقبال كمز ابيو قطر حده كابو تيو ناب عدو مته دك مزامر تخاص عبو بسنبت دماء ابيت صلوت كمهر جمره بزوحات نقو سميعهم نزنا قرزي كابير خبو كمز زبال حيلتات بيئلوز قبركة انتهي تبباتو هبطو ازيس اتت ارابي ود ماريام حاو ياقوب يسين يودان سمعونن ديكونن حواتوس أبزدهم سنة آية اللوان نابولو تقرمو بوغا تعنقفو يسوس دما نبي بزي أبعدون أبازمادون أبيتون أي نعاقن إيو بولم أبوغا أبزي نحيدت حمومات إدو أمبيرو زحويم أمبر حيلك قبر أي كونالون بتزي مأمانوم دما قرمو نام هرخاء أبتي أب كبابي زل عدتات زوري يسوس نتم عصر تخلط هوارات كمزل أخم قطري شوعات نتم عصرتو كلتا دما تصوعهم ببغلتون كل أخم جمره أبرخصات منافستي خاص سلطان هبو نمجدي دما بتري تراي إمبر لغوتا خونة إنجيرا خونة غلا جنزبو قوا أو قونا وطمو كيما لقو عززو جناخ أسأنكم أأتو كلتا قمش أي تبكدنو بلم أبتاز أتوكم مابيت كاب أأك سعدتواتو أب أتأمتو أبتازي تقبلكم ويس زي سمعكم صفرا كاب أوتيكم ناتاتم نمسكر تقواب آقاركم نقفو بمعال تفردي كاب نتعدي تأس نسودو من نقماران كم زغل البحق إبلكم اللقبانو نساتم دم أوتيهم سبكن صح سبخو بزحاتا قان انت أوتو نبزحات أحماماتون زيتي للقيم أحويهم موت يوهان نسمت ما قطر عصر تربعته نقص هيرودس دما زي سمعه سمو تقاهيدو نبرمو يوهانس متمكب موتا تنسييو سلازي كم زبالة حيلي بقو يقبران لو بلع كالوت قناع إلياس إيو بلو كالوت كاع النبي كم حدا كاب نبيات إيو بلو هيرودس قناع زي مسمعه زي تقان رؤسو زي سيف كوا يوهانس إيو نسخ كاب موتا تنسييو بلع يوهانس ني هيرودس سبيتي حاوخا ناخاق كون اي قبعك كان إلو نبرا هيرودس نهيردي عديا سبيت فليبوس حاو أأتي وانبر أمو بسرع لإخون يوهانس عزو أبيت ما أسرت أسير وانبر هيردوس نيوهانس صادق قدس سبع مخانو فليتو يفره نبر أمو يحلو وخاء نبر نسمعو دماء يتنق بحاقصون يسمعو نبر ردي عديا كأك تقيمتو كتقتلو انت دليت قناخي أي تخالان مشيت معلتي مسكونت هيرودوس التولد الله معلتي شعون عبيتون نشالك أتاتون نشما منت قليلان مسح قبره قال هيرودادا دما أتيا سعسعت هيرودوس المسؤوت نتقمتون كا أحقو ستون اتي نقص نتاقوال الزدلخيو لمني ما كهبكي بلا كسع فرق من قستي انتقون اقوا زلمن كني كهبكي إلو محل الله واتيا دما نديا انتاي كلمونو بلتا نسخ رأسي يوهانس متمع بلتا بوبو قطفانا نقص آتي رأسي يوهانس متمع حج حجي أبحلاب قير كاختبن دليا اللخو إلا لما نتو اتنقص دماء عزيو حزنه سلتي محلاؤن سلتم مقامتون قنا كخلعا اي فتون بوبو دماء اتنقص نحاده اك ايتاي رؤسوه كمتس عزيزو لأخو نسخ انا بيت ما أسر تخيدو رؤسوه سيفه بحلاب أمتيو دماء نتاقوال حبا اتاقوالون ندي أحبتا دك مزامر تدما سميعهم ما تنتي رساو العلم نام مقابر أعطوه يسوس نحم مششح سب كم زمقبه قطر سلاسة اتم حواريات دما ناب يسوس تأكبو زقبروون زمهاروون كا أزاربو نمبلع اقوى قزيك سعسونو زمتون زخدون بزوحات نبرو امو اب سمو يبوتا بحت إلكم حنساك تعرفون عناي بولم بينهم بجالبان ابتمو بوتا خدو
خد خلو خا رأيهم بزحاتون على ليهم كاب كلن كتمات الدماء بقري نابو غيهو قديم موام دماء متسو نابو انتعقبو يسوس مسوطة بزوح زبير عي حلاو كم زيب لنا أباقع نبرو أمو دنقة صلم بزوحون كمهرم جمره اتقذي أزيو مس حالفة دك مزامر تقريبهم إزابو تازي عبر خايا مدرخة آمسي إيو زبلا يبلو من مواب أنا نبزلو أوشاتن عدتاتن كيدوم ناتاتم زبل عووك عدوغو أسنابتن بلو نسوغنا مليسو كبل عو نسخاتكم حابو ومبلو نساتم كا كيدنان بغلتم إيتي دينار انجيرا كن عدق أمو كبل عو كنهو بمبلو نسود ما كندي انجيرا كمزلكم كيدو رأيو بلو مسفلطو حموشتن كلتا عسان بلو نخلهم ببما أدين ناصر عو أبلملم سعاريخ أموتوهم أززو ككم مسرعهم ببميئتن ببحمسان تأمتو نتحمشت انجيران كلتا عسان ألعيلو نفس سماي قدسو قلح إلو بارخي نتن انجيرا قريسو كأربولهم ندك مزام مرتحبو اتكلتا عساون نخلهم مقرب كلهم دما بليعم تساقبو اتكوار رسون عسرت كلتا مسام ملو ألعلو كابتا عسا دما اتهم انجيرا زبالعو كأحمشت شحساب أي إيوم يسوس ماي ماي انا رغت ساكم زخده وطرير بعن حموشته بقوبه دمان دك مزامرتون اتهم هزبيك ساعز السنابت ناب جالبا اتيوم نمعدو نابيت سايدا كقدموه بقد بولم مسا السنابتون كتسلي ناب كرن ديبه مدري مس مسيه اتا جالبا اما اكل بحر نبرت نسو دما بينو اب مدري نبره نفاس بقرمي ام نبره امو كخدو خلو بمعبد كتشن نقور ايام برابع اي مقالتي ابلو بحر بحر النخده نباتا تمتع كحالفهم وندليه نساتهم قنا بحر بحر كخير كلهم سرعيوه متحات مسيلوهم تصرحو كلهم رأيوه موسم بدو بوبو قاة هجوهم عني اي تفروه إلو تزاربهم نباتا تم قاة نبجال باعتوه اتين نفاس دمهده نساتهم ونبزوح تقرمو لبهم تدفينو نبرمو تين ناي انجيرا نگر هستو عالوان يسوس اب جنسارت حوم كم زحوه قطري حمسان سلستن مستساقرونا مدريقين سارت متيوم نتا جالبا أغموا كاب جالبا مسوطو بوبو على ليو اب كلا تهاجر قويو ابي مهلاو مسامعوكا دنسات بعراتات جيروم نابو كساروهم جمرو اب زاعتو زبالة دما اب عدتات كونوي اب كتماتات وي اب اقشات نتم حمومات اب عداقاتات بد ابلوهم زفر كدانو كتنكيو دما لمنو زتنكيو زبالة كلون حاوي انجيل ماريكوس معرف شعاته تأزاز اكزيابهير سرعة سبن قطر حده شعو فرساويان حيالو كابير ساليم زمطسو صحفتن نابو تأكبو نحيالو كابدك مزامر تدما بزرخ سامالت بزيت حاتبا آداو انجيرا كبالعو هلو رأيو فرساويانن كلهم ايهودن سرعة عبيتم انتكحلو آداوهم اتسبيعون كيت حاتبو كتو ايوال عنبرو اما كابعدا قامس موتسون كي تحطمو أي بلعن برو كالا بزوح دماكم محتساب تاسان عطرون دستن عراتن زمسل كحلو وإلم تقبلو نبرو صحابتن فرساويان اندما سلمن تايدك مزا مرتخا كم سرعة عبيت زي كدو آداوام كي تحطمو سنجيراز بلعو إلم حدتو نسخة أبلم أتم قبوزات كم تتصحف أزهز بزي بخنا فرو يخبرني لبهم قنا كاباير حقيو جناخ مهرو سرعة سب إنما هرب خنتو يوم زملخن الزبل إسياس بزعبكم صبوق تنبه تزاز أملا حدكم سرعة سب تحلو عليكم كم حتصاب أصلا عترون بزح خال الدمان الزمسلن تجبروا عليكم سرعتكم أنت تحلو تزاز أملا بمفراسكم ستصبوق ده مسيا أب بخانا دخان أخبر نبويس نديو حسم كازوس موت يموت إلو الله نصحاتكم قنا السب نبو وين الديو اتي كاباي اتتك املو قربان غيري ايه مالت
مبايو انت بولم دقيم نبوه ويسن الديو حدا نقرك قبرو اللهم كتو عيد فقدلون إيهم منت اتز سرعكم وسرعتسي قال أملاك تسعرون نزز مسلون بزوح تقبرو عالهم نسب زركسو نقر قطر عسر تربعته نتوم هزوي كان بحدث تسويع كلكم سمعنن أستوعلون كاب سبزوات إيو نسب زركسو نبر كاوات أي ناب سبز أتوس قلو كاز كركسو عيك إلن إيو تسمع زن زلاتو يسمع بولم كابتم هزب التفاليو نابيت مس أتوه إتم دك مزامرتو بزعبا زم السلازي حدتوه بولم كا نسحاتكم دو دمك ساكن دزيدنا أورتيخم كاوات أي ناب سبز أتو كلو كركسو كم زيك إلدو أي تفلتنيخم ناب كبدي إمبر ناب لبي أي وردني إمو نخلو مبالع ناتري دما إيو نقدام زوات بلا دما أتي كاب سبز وات دا إيو نسب زركسو كابتوش تلبي سب كفو حسابي واتسي يمو منزر سرقي كتلت زموت سسعي كفعات قرحي كلت كنات تصرفي كرعات عشنت ازو كلو كفو كاوش تيز واتس نسب كاير كسو امنت حانت سبيتي كتر عسران اربعتن كابونا قيلو كانا وسن مدري تيروسن سيدنان كده نبيت مساعتو حدا اكوا خفلت اي فتوان تحب اخا ايكون اللون حانت سبيتي قوالا برخص منفس اتتحزتا وريئو سميع عمتت اب اقروون تدفئت اتا سبيت اتسرعويت نبرت ولد اصوريا فينك ايو قاب قوالا قانين كوتس الله خالم منتو يسوس دمما انجيرا ولد الالكان خلابات مهاب تبو ايكون نمو حداقي قدم اتم ولدي تقبو بلا نصحا اوو قويتاي اخلابات دمما رفراف ولد قاب تحتي معدي والعيهم الى ملسات اللو نسو دمما سلزي قالزي كدي اتقانين كابقوال كوتيو بلا نبيتا مستملسات تاقول عاه اب عرات بطئلا اتقانين كاوتي اللا رخبتا يسوس عباسن تمامن سب كمزحوي قطري سلاسان حدن كم بحدش دما كاوسن مدري تيرو سواته بسيدونا غيرو كاب مأكل عصرتو عدينا بحري قليلا كده حدا تمامن عباسن نبقو امتيوم هيدو كمبرلو لمنو كابتم هزبين بينو وسيدو دما أتابعو أب أزانو أمبيرو تفئلو لسانو تنكي نفس ما يقوليح إلو أتنفيسو خاة افتابلو زي تخافت مالت إيو شعو أزانو تخافتا ما أسرت لسانو دما تفتحي أقنعون تزاربه نحادو قاحي نقرو أمريرو عززم نساتم قناب متن اتزخل كلام أزيام عوريو نساتم كان نسو نقلو تصبق قبرو تسمامات كم زسمعو عباسات كم ززاربو قبرة ناولو بزين كتبرم ماريكوس معرف شمنت يسوس أربعة شحسب كم ذات قبه قطر حاده بطقناتي كم بحدش بزو حزبين مستعقبه زبلا عينو برو من أمو نتوم دك مزامرتو تصويعو زوم حزبي ازي أم سلسة معالت مساقيرهم إيوم زبلا عخايو بلو من أمو يدون قدسوني عالو حيالو خباتاتون كابر حق زموت إيوم صممنا الناب بيتم انت أسنا بتكوهم أما قديك حلو لإيوم بلو دك مزامرتها أبزي برخازي دان زم سب زي أم زت سقب إنجيرا كابي يركب إلى مملسلو نسوغا كن دي إنجيرا خي ألوكم إلو حاتتم نساتم شو عطة بلو نتم هزبخا أم مدرك أمتو عززم نتن شو عطة إنجيرا وسيدو أمسجينو قرسة ندك مزامرتها قربو لهم حابم نتم هزب دماء قربو لهم حيدة عساخا نبرم نو دماء باريخ حابم قربو لهم ون عززة بلي عم تقابو زترفة قرى رسكا شو عطم صب العلو اتم زبالعو أستطى أربعة شحيهم شعوخا السنابتهم فرساويان تأمر كقبر اللهم كم زحاتتو قطر عصرته دحرزي بوبو مزدك مزامرتو ناب جالباتيو نابها قرد المانو تا متأ
ፈሪሳውያን ካወጹ እና ፈተኑ ካብ ሰማይ ትምርቲ ካብ ኡደልየም ከከራከሩ ወጀመሩ ንስድማ በመንፈሱ አሐዘን ዚኑ እዚ ወለዶ ዝን ምንታይ ትምርቲ ይደል ያሎ ነዚ ወለዶ ዚ ትምርቲ ከምዘይ ወሃቦ በሐቅ ይብለኩም አለኹ በለ ሐሪጉም ከም በሐድሽ ናብ ጃልባቶ ናብ ማዕደውን ተሳገረ ማይ ቢሕቅ ፈረሳውያንን ሄሮድሳውያንን ቁፅሪ 14 ምምላእ እንጌራ ከኣረስዑ ምሳታቶም ኣብ ጃልባ ብጀካ ሓንቲ እንጌራ ኣይነበሮምን ንሱ ድማ ካብ ማይ ቢሕቅ ፈረሳውያንን ካብ ማይ ቢሕቅ ሄሮድስን ተጠንቀቑን ተኣርነቡን ኢሉ ኣዘዞም ንሓድሕዶም ድማ እንጌራ ስለ ዘይብልናይ ኢሎም ሓሰቡ የሱስ ድማ ፈሊጡ በሎም ንምንታይ እንጌራ ስለ ዘይምህላውኩም ትሓስቡ ገና ዶ ኣይትፈልጡን ወይስ ኣይትስተውዕሉን ኢኹም ልብኹም ዶ ድፉን እዩ ዓይንቲ ከልዋኹም ሰ ኣይትርእን ዶ ኣዛን ከልዋኹም ከ ኣይትሰምዑን ዶ ኣይትዝክሩን ደኸ ኢኹም እቲ ሓሙሽተ እንጌራ ንሓሙሽተ ሽሕ ምስ ቈረስኩ ኸ ቈረርስ ዝመልአ ክንደይ መሶብ ኣልዓልኩም ንሳቶም ከዓ 12 በልዎ እቲ 7 እንጌራ ን4ዕተ ሽሕ ምስ ቈረስኩ ኸ ቈረርስ ዝመልአ ክንደይ መሶብ ኣልዓልኩም ንሳቶም ከዓ 7 በልዎ ንሱ ድማ ገና ዶ ኣይተስተውዕሉን ኢኹም በሎም ኣብ ቤት ሳይዳ ንሓደ ዕውር ከም ዘሕወየ ቁፅሪ 22 ናብ ቤት ሳይዳ ኸዓ መፁ ዕውር ናብኡ ኣምፂኦም ክትንክዮ ለመንዎ ነቲ ዕውር ድማ ብኢዱ ሒዙ ናብ ወፃኢ እቲ ዓዲ ወሰዶ ኣብ ዒንቱ ጡፍ ኢሉ ኸዓ ኢዱ ኣንበረሉ እሞ ገለዶ ትርእያ ኣለኻ ኢሉ ሓተቶ ቋሕ ኢሉ ድማ ሰባት ርእያ ኣለኹ ክመላለሱ ከለዉ ኣእዋም መሲሎም ርእዮም ኣለኹ በለ ከም ብሓድሽ ድማ ኢዱ ኣብ ኣዒንቱ ኣንበረሉ እሞ ኣጸቢቖ ጠመተ ሓወ ንዅሉ እውን ተቐሊዑ ረአዮ የሱስ ከዓ ናብ ዓዲ ኣይትእቶ ኢሉ ናብ ቤቱ ሰደዶ እምነት ጴጥሮስን ምስክርነቱን ቁፅሪ 27 የሱስን ደቂ መዛሙርቱን ናብ ዓድታት ቀሳርያ ናብ ፊልጶስ ከዱ ነቶም ደቂ መዛሙርቱ ኸዓ ኣብ መገዲ ሰብ መን እዩ ይብሉኒ ኣለዉ ኢሉ ሓተቶም ንሳቶም ድማ ገሊኦም ዮሃንስ መጥማቕ ካልኦት ድማ ኤልያስ ካልኦት እውን ሓደ ካብ ነቢያት እዩ ዝብሉ ኣለዉ በልዎ ንሱ ድማ ንስኻትኩም ከ መን እዩ ትብሉኒ ኣለኹም በሎም ጴጥሮስ መሊሱ ንስኻ ክርስቶስ ኢኻ በሎ ሽዑ ብዛዕባኡ ንሓደ እኳ ከይዛረቡ ሓሚሙ ኣዘዞም የሱስ ብዛዕባ ስቓይን ሞትን ከም ዝተዛረበ ቁፅሪ 31 ንወዲ ሰብ ብዙሕ ሓሰረ መከራ ክጸግብ ብዓበይቲ ህዝብን ብሊቃውንቲ ካህናትን ጸሓፍትን ክነዓቐን ክቐተልን ድሕሪ 3 መዓልቲ እውን ክትንስእ ከም ዝግብኦ ክምህሮም ጀመረ ነዚ ነገር እዚ ድማ ኣግሂዱ ተዛረቦ ጴጥሮስ ከዓ ፍሉይ ኣቢሉ ከገንሖ ጀመረ ናብ ደቂ መዛሙርቲ ግልጽ ኢሉ ርእዩ ንጴጥሮስ ኣታ ሰይጣን ናይ ሰብ እምበር ናይ ኣምላኽ ኣይተሓስብን ኢኻ እሞ ካባይ ርሓቕ ኢሉ ገንሖ ንየሱስ ምግልጋል ዘስዕቦ መስዋእትነት ቁፅር 34 ነቶም ህዝቢ ምስ ደቂ መዛሙርቱ ጸዊዑ ድማ በሎም ዝኾነ ይኹን ደድሕረይ ክስዕበኒ ዝደሊ እንተሎ ገዛ ርእሱ ይቕበጽ መስቀልኡ የልዕል እሞ ይስዓበኒ ንሕይወቱ ከድሕና ዝደሊ ከጥፍኣ እዩ እቲ ንሕይወቱ ምእንታይ ምእንቲ ወንጌልን ዘጥፍኣ ግና ከድሕና እዩ ንሰብ ብዘለ ዓለም ረቢሑ ነፍሱ እንታጥፈ እንታይ ይጠቕሞ ሰብከ በጃ ነፍሱ እንታይ ምሃበ ስለዚ ኣብዚ ዘማውን ሓጣእን ወለዶ ብኣይን ብቓለይን ዝሓፈረ ወዲ ሰብ ድማ ብግርማ ኣቦኡ ምስ ቅዱሳን መላእኽቱ ምስ መፀ ብእኡ ክሓፍር እዩ ማሪቆስ ምዕራፍ 9 ትርኢት የሱስ ከም ዝተለወጠ ቁፅሪ 1 ንሱ ድማ ካብዞም ኣብዚ ደው ኢሎም ዘለዉ ንመንግስቲ ኣምላኽ ብሓይሊ ክትመፅእ ክላ ክሳዕ ዝርእዋ ሞት ዘይጥዕሙ ሓያሎ ከም ዘለዉ ብሓቂ ይብለኩም ኣለኹ በሎም ቁፅሪ 2 ድሕሪ 6 መዓልቲ ከዓ የሱስ ንጴጥሮስን ያዕቆብን ዮሃንስን ወሲዱ ንበይኖም ናብ ነዊሕ ከረና ደየቦም ኣብ ቅድሚኦም እውን ተለወጠ
ክዳኑ ድማ በርሀ አምድሪ ሐጻቢ ከመ ገሩ ከጻዱ ዘይከለ አዚው ጻዳወ ኤልያስን ሙሴን ድማ ተራእዩም እሳቶም ሙሴ ኢየሱስ ይዘራረቡ ነበሩ ጴጥሮስ ካን ኢየሱስ መልሱ መምህር አብዝ መንባርና አና ጽቦዩ ሰለስተ ዳስ ክንሰርህ ሐደን አኻ ሐደን ሙሴ ሐደ ካን ኤልያስ ቦሎ ሰምቢዶም ነበሩሞ ነትዝብሎ አይፈልጦን ነበረ ደመና መጽዩ አገልቦቦም ካፕቲ ደመና ኻ ዚዘፍ ቆረ ወደዩ ንኡ ስምዑዎ ዝብል ድምፅ መጸ ብኡቡ ግልጽ ግልጽ ኢሎም እንተጠመቱ ኻ ብዘ ኢየሱስ በይኑ ምሳታቶም ሓደ እኳ ይረአዩን ቁፅሪ ትሽዓተ ካብ ከረን ክወርዱ ከለዉ ድማ ወዲ ሰብ ካብ ምዉታት ምስ ተንስአ እንተዘይኮይኑ እቲ ዝረአይዎ ንሓደ እኳ ከይነግሩ ኣዘዞም ነቲ ቃሉ ኸዓ ሓዝዎ ንሓድሕዶም እውን ካብ ምዉታት ምትንሳእሲ እንታይ ኮን እዩ ኢሎም ተመራመሩ እሳቶም ድማ ከመይ ደኣ ጸሓፍቲ ኤልያስ ቅድም ክመጽእ ይግባእ ዝብሉ ኢሎም ሓተትዎ ንሱ ኸዓ ቅድም ኤልያስ ይመጽእ ንዅሉ ከዓ የቕንዕ ብዛዕባ ወዲ ሰብ ከ ከመይ ተጽሒፉ ኣሎ ብዙሕ ሓሳረ መከራ ክጸግብን ክነዓቐን እዩ ኣነ ግና ኤልያስ መጸ ከምቲ ተጻሕፈሉ ድማ ዝደለዩ ዘበለ ገበርዎ እብለኩም ኣለኹ ኢሉ መለሰሎም የሱስ ርኹስ መንፈስ ዝሓደሮ ከም ዝሕወየ ቁፅሪ 14 ናብቶም ደቂ መዛሙርቲ ምስ መጸ ብዙሕ ሕዝቢ ከቢብዎም ጸሓፍቲ እውን ክከራኸርዎም ከለዉ ረአየ ሽዑ እቶም ሕዝቢ ምስ ረአይዎ ሰንበዱ ናብኡ ጐይዮም ከዓ ሰላም በልዎ ንጸሓፍቲ ድማ ብዛዕባ እንታይ ትኸራኸርዎም ኣለኹም ኢሉ ሓተቶም ሓደ ካብቶም ሕዝቢ ከዓ መምህር ንወደይ ዘይዛረብ መንፈስ ሒዝዎስ ናባኻ ምጽእዮ ኣለኹ ኣብ ዝሓዞ ድማ የንበድብዶ ንሱ ኸዓ ይዓፍር ኣስናኑ ይሕርቅም ይነቅጽ እውን ንደቂ መዛሙርትኻ ድማ ከውፅዎ ነጊረ እዮም ሲ ንሳቶም ግና ኣይከኣሉን ኢሉ መለሰሉ ንሱ እውን ኣታ ዘይእሙን ወለዶ ክሳዕ መኣዝ ምሳኻትኩም ክነብር እየ ክሳዕ መኣዝሲ ክዕገሰኩም እየ ናባይ ኣምፅዎ ኢሉ መለሰ ናብኡ ድማ ኣምፅዎ ምስ ረአዮ ሽዑቲ መንፈስ ፈንጠርጠር ኣበሎ ናብ ምድሪ ወዲቑ ኣንገርገረ ዓፈረ ኸዓ ኢየሱስ ድማ ነብኡ እዚ ካብ ዝሕዞ ክንደይ ዘመን እዩ ኢሉ ሓተቶ ንሱ ኸዓ ካብ ንእስነቱ ከጥፎ ብዙሕ ሳዕ ኣብ ሓውን ኣብ ማይን ደርቢይዎ ገለ ትኽእል እንተኾንካ ግና ደንግጸልናን ርድኣናን በሎ የሱስ ከዓ እትኽእል እንተኾንካ ትብል ኣሎኻ ንዝኣምን ኩሉ ይከኣል እዩ በሎ ብኡብኡ ኣቦት ቈልዓ ዓው ኢሉ ኣእምን ዘይምእማነ ይደግፎ በለ የሱስ እቶም ሰብ ናብኡ ክጐይዩ ምስ ረአየነት ርኩስ መንፈስ ኣታ ዘይዛረብ ጸማም መንፈስ እዚ ዘካ ኣለኹ ካብኡ ውፃእ ተመሊስካ ውን ኣይትእተውዎ ኢሉ ገንሖ ጋዓረ ብዙሕ ፈንጠርጠር ኣቢልዎ ከዓ ወፀ ብዙሓት ሞይቱ ክሳዕ ዝብልዎ ድማ ከም ሬሳ ኾነ የሱስ ግና ብኢዱ ሒዙ ኣተንሰኦ እሞ ተንስአ ናብ ቤት ምስኣተወ ደቂ መዛሙርቱ ብሕት ኢሎም ከመይ ደኣ ንሕና ምውፃው ዝሰኣና ኢሎም ሓተትዎ ንሱ እውን እዚ ከም ዝበለ ዓሌት ብዘይ ብጸሎትን ብጾምን ክወፅእ ኣይክእልን እዩ በሎም የሱስ ብዛዕባ ሕማማቱ ደጊሙ ከም ዝተዛረበ ቁፅር 30 ካብኡ ወፂኦም ብገሊላ ሓለፉ ሓደ እኳ እዚ ክፈልጥ ኣይፈትዎን ንደቂ መዛሙርቱ ከዓ ይምህሮም ነበረ እሞ ወዲ ሰብ ኣብ ኢድ ሰብ ይውሃብ ኣሎ ክቐትልዎ ድማ እዮም ምስ ተቐትለ ከዓ ድሕሪ ሰለስተ መዓልቲ ክትንስእ እዩ በሎም ንሳቶም ግና ነዚ ነገር እዚ ኣየስተውዓልዎን ከይሓትዎ ከዓ ፈርሁ ካብ ኩሉ ዝዓብይ መን እዩ ቁፅሪ 33 ኣብ ቅፍርናሆም በፅሐ ናብ ቤት ምስኣተዎ ኸዓ ኣብ መገዲ እትዘራረብሉ ዝነበርኩም እንታይ እዩ ኢሉ ሓተቶም ንሳቶም ከዓ ኣብ መገዲ ንሓድሕዶም መንኮን ይበልጽ ይበሃሃሉ ነበሩ እሞ ኣጽቀጡ ምስ ተቐመጠ ድማ ነቶም 12 ጸዊዑ እቲ ቕድሚት ክኸውን ዝደሊ ድሕሪ ኵሉን ግዙእ ኵሉን ይኹን በሎም ቈልዓ ወሲዱ ድማ ኣብ ማእከሎም ደው ኣበሎ ሓቒፍዎ ኸዓ ካብዞም ከምዚኣቶም ዝበሉ ንኣሽቱ ንሓደ ብስመይ ዝቕበል ዘበለ ንኣይ እዩ ዝቕበል እቲ ንኣይ ዝቕበል ከዓ ነቲ ዝለእኸኒ እዩ እምበር ንኣይ ኣይኮነን ዝቕበል በሎም የሱስ ዘይቃወመና ዘበለ ምሳና እዩ ከም ዝበለ ቁፅር 38 ዮሃንስ ከዓ መምህር ሓደ ዘይስዕበና ብስምካ ጋንንቲ ከውፅእ ከሎ ርኢናዮስ ንሱ ስለ ዘይሰዓበና ከልኢናዮ በሎ የሱስ ከዓ በለ ኣይትኽልእዎ ብስመይ ሓይሊ ዝገብር እሞ ብኡብኡ ሕሱም ክዛረበለይ ዝኽእል ሓደ እኳ የልበሎ ዘይበኣሰና ዘበለ ኩሉ ምሳና እዩ ናይ ክርስቶስ ስለ ዝኾንኩም ጣሳማይ ዝሑል ብስመይ ዘስትየኩም ዘበለ ዓስቡ ከም ዘይስእን ብሓቂ ይብለኩም ኣለኹ ምኽንያት ሓጢኣት ቁፅሪ 42
نتي كابزم بأي زأمنو نأشتو نحادة زسحت متحان أدقي أب قصادو تأسيرو أب بحر خطحل محشونيرو قطري 43 إذ كانت أسحتتك قرطة كلتا إذ قال لي كان نبتزي تفع حوي حاسخهم أب زي موت حوون أب زي تفع جهنم كاب تدربس قرطة كونكا نبهوت متاوي حشكا إذا كانت أسحتتك ون قرطة كلتا إذ قال لي كان نبتزي تفع حوي حاسخهم أب زي موت حوون أب زي تفع كاب تدربس حنكاس كونكا نبهوت متاوي حشكا عين خانت أسحتتك ون أنقرة كلتا عينا اللي كان نبتي حسخهم أبزي موت حوون زيت أفقنا بحوي جهنم كاب التدربس نقاركم كان من قستا أملاخ متاوي حشكا نفسه وكف بحوي مكر إيومو كل مسواتي دما بتشو إيز مكر تشو تبوق إيو تشو مقارتو انتخادخه بمنتاي تمكروه أب نفسكم تشو يحلكم نحلكم بسلام نبارو ماريكوس معرف عسرته فتح كم زي قبا قطري حاده كابو تلعيلونا وسن مدري يهودان نام معدو يردانوسن متع كم بحدش كا بزو حزبي نابو تأكبه كم تلو مادون مليسو مهارم فرساوين دمام انتك فتنو متعيوم سبعي سبعي تخفت حدو تفعيدو لو ايو ايلوم حتتو نسوقنا موسيخة انت عززكم ايلو ملسلوم نساتون كاة موسيقى صحفت مفتحة صحفنا خنفتحة فايدلنا ايو بلوو يسوس كاة بولم سرطر البخوم ايو ازوك تزاز ازيز صحف لكم كام مجمرتا فترت قنا عملاق سبعين سبعين جيرو ايو زفترم سلزل سبعي ابونا ديون حديقو مس سبعيتو يتابق كلتي ام دمما حادة سقا يخونو سلزل دمما حادة سقا ايوم امبر كلتا ايقونن امبار كانت عملاق زقات اموس سبعي فليو أبيت كأ دك مزامرتو بزعبا زنقرزي كم بحدش حاتتو نسو دما زخوان يخون سبيتو فتحو كالو زأتو أب آزموه تاسب آيا فتحان خالي اتاعتو الدما زموه بلوم يسوس ستسانات كم زبارخي قطر عصر سلسته نقول عدما كتن كيوم نابو أمتسوه اتم دك مزامرتو قنان اتم زمتسوه مغنحو يسوس ازي مسرعي أي فتو اللو من أمو حدقوهم قلعو نابا يمتسو منقست أملاك نزوم كمزي آتوم زبولو إيا أمو أي تخلقوهم نمنقست أملاك كم قلع أخوين زي تقبلا كتو كمزي آتوها بحق إبلككم أعلقو بلوم حقيفو إدو أمبيرو اللوم باروهم حبتام من إسي قطر عصر تشوعته أما قدك خايد كلو دما حادنا بقوغي تنبركي خون التهير ممر نيزل ألم هيوت من تخورس انتاي اقبر إلو حاتتو يسوس كان من تهير تبلني بزي حادة أملاخ هير يلبون نتي تزازات تفلتو اللغة اني اي تقتل اي تزمو اي تسرق بحاسوت اي تمسكر اي تعمت أبو خان أدي خان أخبر بلو نسوخة ممر ازي كلوس كان نسنة تجميري حلو اللغة بلو يسوس كانت أميتو فتو أمو حانتو قديلاتكا كيد زلوكا كل شيت كان ندخاتات خاب أب سماي دما مزقب كتركب إخاء أمو نعاس عبا النبولو نسو قنا بزق آل زي تخافئ بزوح تريت نبولو أمو ناقو هاي كده قطر عسران سلستان يسوس دما أبزوري أو إنات أمتين ندك أمزا مرتو قنزب نزلوهم أمن قست أملاخ نمئتاو كندي تشنك إيو بولم إتم دك أمزا مرتي خاب زربا أو تقرمو يسوس دما ندك أمزا مرتو كم بحدش مليس بولم دك أي بطريث نزا أمنو أم منغستا أملاك مئتاو كندي يتنكيو حبتامنا منغستا أملاك كابزا أتوس قمل بعين مرفق تحل في قلل بزوح تقرمهم نحاد حدوم من دا أكون كدحني كألو تبها هالو يسوس تأميتوهم نعملاك كلو يكألو إيو مو نعملاك دا أمبر
نسب ساي كعلون يبله بيتروس انه نحنا كل حدقنا صعبناك كبلو جمره يسوس ملس بلون منتين منت وانجلن الو بيت وي احوات وي احات وي ابو وي اده وي سبيتي وي ولد وي غرهو زحدق زبله حجي ابزا زمن ازي ابيت احوات احات اده ولد غرهو ميت كعبت مسدت ابتات متس عالم كا نزل عالم هيوت زي ركب يلبون إلى بحق ابلقكم عالقو بزحت قدامت دحروت دحروت كا قدامت كخونو ايام يسوس بزعبا موتو سالساي جزي كمز تزاربة قطري سالسان كلتن نبي ارسالم كديبو اما قدي كاللو يسوس ككرم يوم يخايد نبرا ساتم كا تقرمو اتم سعبو زلوون فرهو تم بحدش دمان اتم عصر توكل توسيدو اتزموت سوزلو كنقرم جمرا انه نبي ارسالم نديب علونا نود سب ابلي كانت كهاناتن ابتحفتن كتحزو ايام ساتم دمان فردي موت كفردلو نهزابون أحليفهم كهو إيهم كلاقو تسلو طفكو بلولو كغرفوه قطلوه دحرسل استمعاتون كتنس إيهو بلهم دليت دك إزب ديوس قطر سلاسان حموشتن ياقوبن يوهانسن دك إزب ديوس نابوه قريبهم ممهر زلم من ناكاخد قبرلنا ندلي عالونا بلوه نسوخا انتاي كقبرلكم تدلي عالوكم بلهم نساتم دماء أبتي كبرخا حدنا أبي ما كحدنا دماء أبتغام كحنكمت حبنا بلوه يسوس قنا تلمنوا أيتفلتنيكم إتا أنز ستيات سواء كتستيو إتا أنز تمقاتم كتون كتمقه يكألكم ديو بلو نساتم كأ يكألنا يو بلوه يسوس كأن إتا أنز ستيات سواء سي كتستيو إتا أنز تمقاتم كتون كتمقوايكم أبي ما نين أبتغامين مؤمات قنا لتوم تدالو اللوم إيمبر أنا يكون كنزهو بولم ثم عصرت السميعهم بيأقوبن يوهانسن كنادد جمرو يسوس دمانب اتصويعو نهزاب اتم كمشيم تم زغو تصارو كمز غزقوهم اتم عبيتمون كمز ملكوهم تفلتو عالهم أبخاتكم قنا كمزي هايكونن اتا عبي كخوون زدالي قزوهم دا آيخون كابخاتكم مرقوي كخوون زدالي كا نسو باريا خلو يخون ودساب دمانك قلقل يواتون بجاب زحات كيب امبر كقل قلوة إلو أي متسان بلوم يسوس قلت إميوس عور كم زحويه قطري أربع عن شدشتن أبياري كود ما أتو كابياري كوم سدك مزامرتن مس بزو حزبن كوات سأكلوها برت إميوس اتعور ودت إميوس أبطام قد تقميتو إلمن نبري يسوس اتنازراوي مخانو مس سمع دماء أو إلو يسوس ودراويت محارن قبل جمري بزو حد دماء سق قبل غنحوه سجنا اتاود داويت محارن النابله ازيو تشدره يسوس تما دويلو صوعو وبله نتعور كا صويعم اجوها تنس يصوع كالو بلو تنسيو بارنسو او تيو نابي يسوس متى يسوس دما انتايك جبريل كا تدلي الله خايلو منسلو نتعور كا ربوني كريي ولو يسوس كا كيد امنتكا حويتكا بلو بوبو راي امجدون صعبو معراف عصر تحده يسوس بعبي كبر نبي يرسالم كم زعتوه قطري حده نبي يرسالم نبي تفاقه نبي تانيا أبتقى دبر زيتم سكارو دماء كبدك مزامورتو كل تلاخه بلومون أمن تركم نبزل لعد كيدو نبقى اقتعاتو خلقهم بوبو السب زيتو وطحو أسور تصعب كترخ بيكم فتحكم كام تسولي قل السب كميك زيت قبرو قلكم انت بلكم ويتا يدليو اللو يركم نغروه نسوخا بوبو نجوك صديو كدو نتتس عبد ما عبدقاي عبدقا مقدتا أسير رخبو فتحوهون كابتم عبقو دو إلوم زلو حيالو خاة أتم تعب تفتحو انتاي تقبرو اللوكم بلو
كمتا يسوس زبالهم بلوهم نساتهم كحدقوهم نتتعبكا ناب يسوس وصدوه كداون تمون تأيقوه نسخة أبوه توتحه زحد ما أبتما قد خداون تم أنتصفو كالوتكا كاب أعوام تجم فروسة لعنس نسو كاكرميو زخودون ددحريو زسعبون كا أو إلوم وسانا بسميك زي أبير زمت سبروخ إيو تا تمت زلا منغستي أبونا داويت برختي إيا وسانا أب أريان بلو كتري عصر تحده يسوس أبير سالم نبيت مقدس أتوال نقول قلت إلو مستمتو مسيو نبرا مو مستم عصرتو كلتن نبيتانيها وطي زترقمت أمبلس كتري عصر تخلته نتصبحيتو دما كابيتانيا كوات سخلو تامي برحوك كا كوات سالبالي سرعي منالباش غالي انترخب الله كرئيخا نابقا كده نابقا متيوخا اكبزيه بلس اي نبرنمو كوات سالي انبر غالي اوكو عيرخب الله ماليسو دما كاباكي حادو اوكو انزل عالم فرأي ايب لعبلا دكمزا مرتون سمعوه يسوس نتوم اب بيت مقدس زشكوتو كمزو سوغوغو كوتر عصر تحمشته نبي يرسلهم كأمته نبيت مقدس آتي خانتهم أبتابيت مقدس كوينهم زشوتون زشايتون كوتصهم جمره صدق عشرفتن منبرشي ترقبن دنكله حدوكوا أقحات إيرو بتابيت مقدس كحل فاي فقدن مو بيتي مخلوم أعزاب بيت صلو تبهال صحف ديكونن نصغاتكم قنا بعدتي قحلو تقبركم وا إلوون مهارو لكاهم تكهاناتن صحفتن دما سمعو زلو تزبي بمهر أوسل تقرمي كايفر هو نبرو مو كمي غيرهم كم زطفقوا يدليو نبرو مسمسي دمانا وطعي اتاختما وطعي اتا امبلس كم زنقصت وطري عشرة نقو كحالفو خلو نتابلس كاب سورا نقيتسار ايوا بيتروس دما زكيرو ممهر انها تازرقم كايا بلس نقيتسار بلو يسوس دما ملس بلومون باملاخ امنو زخونا يكون اتزولو كم زخون زا امن انبر بلبو زي والاول نذكرن تنسيخنا بحريت حال انتبولو نقو كم زخونا اللو بحق يبلوكم عاللخو سلازي اتسليوان اتلمونوان زبالة كم زرخبكم و امانو امو كخونا لكم ايو ابلوكم عاللخو دو إلكم كتسليخو اللخم دما اتي ابسما يزولو ابهم بدلكم منتي كحدقلكم ابسايكم قلة انتا اللوكم حدقلو نسخاتكم انت زي حدقكم قنا تاب سماي زلو أبوكم دما بدلكم أحد قلكم من إيو يسوس بنايمن سلطان كم سرح تري إسران شوعتن تماليسون كأن نبي يرساليم متو أبيت مقدس كم ملالس كلو لك أونتي كاناتن صحفتن أبيتن نبو متو مو بيناي سلطان إزي تقبر اللوخا ويس إزي نمقبار زي سلطان كامن إيو بنو يسوس دما أنو نحنت نقر أحدكم اللوخو ملسو لي أنا كأبيني سلطان إذا كم زقبرك نقركم إيه تنكت يوهنسي كاب سماي ديا ويس كاب سب إسك ملسو لي نحن حدوم كأكم زقن نابلو تزاراربو كاب سماي انتبلنايو كميدا آزي آمنكم وقبلنايو كاب سب انتبلنايو خا يوهنس كلهم بحق إكم نبي يرئيو نبرو مو نتي إزبي فرهو يسوس عين فلتن إلوم ملسلو يسوس كأناون بيني سلطان إذا كم زقبر أي نقركم إيه بلو ماريكوس معرف عسر تخلته مثل حارستوت أتخلت ويني قطري حادة ممثل عدما كبلوم جمبر سبعي أتخلت ويني تخله حاتصور حاتصورو محمتلي كاكو عطلو قنبون سرحلو نعايتي بمغس هيبوام دماغش جزيو مسبت حي كابتم عايتي فرقتا أتخلت ويني كم تسألو نابتم عايتي باري أول أخي نساتم قناخيزوم غريفوم ترى إدو سددو كم بحدش كالباريا نباتاتم لأخي
نو غا رؤسو بأمني فقوو أحسيرمون سددوو كالي دما لأخي نو نقتلوو بزوحات كالوت كال أخي نقلي أم قرفوهم نقلي أم دما قتلوهم غنا عزف كروحاد ودو نبرو أب مودة تأسكين ودي انت حفروو إلو نو نبتاتم لأخو تم عايتي غنا زي أتو راسي إيو نعو نقتلو ما ترستون أنا كخون تبها هالو حزم قتلوو كابتي أتخلت ويني خاء ناوت أدر بيو أتقوي تأتخلت ويني حجدا انتي كقبر إيو متين تم عايتي كتفهم أتي أتخلت ويني كأن خلوت كوبم إيو أتا ندق تيزن عقو أمني نسور سما عزن كوني إزي كابك زي عبير كوني أبي عينتنا ون قرم إيو أتبلت صحفات سي كتدو عين ببكم وان إيهم نزم السلازي بزعبون كم زبولة فليت أم نبرو أمو كحزو دليو نتم هزم فريهم قنا حدي قوم وقدو بزعبا مخفال قبري قطري عسر تسلسته بزربا كتلفو كأكا بفرساو يعنن كابي هرد ساويانن حيالو سددلو متيوم دما ممر مقدا عملاق داء بحق تمهر اللوخ أمبر نزي نتي اي تبلن إخا مو قد سبر إخا زي تدالو حق إنيا مخانكا نفلت اللونا نكيسار قبري مهابسي تفقيدو دي ويس اي فالون نهابدو اي نهاب بلو يسوس قبزن أمفلتو سلامنتاي تفتنوني اللوخم اتدينار كريئو أمتسولي بلو أمتلو نسوخاء أزي السؤولون صحفتون نايمن إيو بلو نساتم نايك إسار بلو يسوس كأم بارسي نايك إسار نك إسار تني أملاخون نأملاخاو إلو مالي سلم بو دما قرمو بزعبا تنسائي موتان وطرع عصر تشمنت تنسائي البون زبلو سريك أويان كأنا بأمتسو كم زي لمون حاتتو ممر حاوز متزبلو ولدكي ولداون سبيتو انت حدقى نتا سبيتو اتي حاو يورسامو نحاو زر اي عملو إلو موسيت حفلنا شو عطا احوات نبرو اتقداماي سبيتي اعتوه ولد كي حدقى خاموته اتخال اي دمما ورسا حدقى كي حدقون موته اتسالساي كاكمو شو عطي امك احدقى احدقون دحر كلهم دمما اتا سبيتي موتت شو عطي ام اعتي ام وانيرم اي امو بتنساي مستنسوس سبيتي مالون كتكونيا يسوس كأ متصحفتي كنا ويس حيل أملاخ سأن مفلاتكم ديكم كومنت تصحو تزلهم كموتات مستنسوس كمل عبت أملاخ أبسمايات إيوم زغنهم بر أيئتون أيتأتاتون إيوم بزعبا موتات كم زتنسوخة أم متصحف موسي أملاخ أبتي أشاخ قدقات أنا أملاخ أبرهامن أملاخ إساكن أملاخ يأكوبن إيه إلو كم زبالدو أم بوكمن إيهم نسو ناي هيوان أملاخ أمبر ناي موتات أملاخ أيكونن نسخاتكم أزيكم تسوحتو اللهم إلو من لسلم أياني تتزاز كنت عبي قطر عسران شمانتن كبت حفتي حدا كركرم سمعو كربة سبق كمز من لسلم ريوخا كب كل انتزازات سي أياني تئيا قداميتي إلو حتتو يسوس من لسا تا قداميتي زي آئيا إسرائيل سمع زي أبهر أملاخنا نسو بينو إيو زي أبهر نجزابير أملاكا بملو لبخان بخلو نفس خان بخلو حساب كان بخلو حيل خان أفكرو تقدامي تتزاز زيائيا اتاقال ايتا اتمسلا دما نبتساكا كم نفس خان أفكرو ايا كابزياتن تعبي خال اتزاز يلبون اتريد صحافيكا ممر بحق تصبو تزاربكا أملاك حاد ايو بجوكا او دما كالي يلبون بملو لبخان بملو أمرو خان بخلو حيل خان كتفكرو نبتساكاون كم نفس خان كتفكرو ازي كاب كلو زحر المسواتن كم مسوات حدودن زعبي ايو بلو يسوس دماء بمهرو كم زمن لسه مصر ايو نسخاس كم منقست املاق رحو ايكم كان بلو دقيمو كحطو خاء حدو كوا اي دفرن كرسوس ودمن ايو قطر سالسان حموشتن يسوس دماء بيت مقدس كمهر كلو من لسه بلون صحافت كميلوم ايوم كرسوس ود داويت ايو زبلو داويت بعلو بمنفس قدس ويتا نويتا ينصلات خمرغت سغرخا خصعز غبرم ابي ما نيتقمت بلو يبل داويت بعلو غويتا كابز بلو دا كما يلو ودق يخونو تتم بزحات سب دما بها يلو مسمعو وتر سلاسان شمنتن بمهرو خابلم كابتم نويح بارنس تخدينم ززورن اب اداغاون كسالموم زفتون ابيت صلوت اورام امات أما أدخى السفرة خبري زدليون صحفت تتنقعو أبا يتم بلتات يوحطو كم سلو كاتسولت ينوحو زي آتوم زقادة فردخ أبالي إيام
متصوات حنتي مبلت قطري أربع عن حدن يسوس دم أمن ترسات صن متصوات تأميتو تمسب أبتسات صن متصوات كمي جيرون قنزو كمزو دقو رأي زحات هبتامات بزح أو دقو حنتي دخام مبلت كا متيا كل التلبتون حدك إدران تن زاكل أو دقت دك أما زامر تتصوي عقا زاد خام مبلت زيا كابزوم أبزي ساتون متوازو دقو كلهم زبزح كم زو دقات بحق إيو لكم اللهو كلهم كاب ترفهم إيوم زو دقو مو زي أغنى كاب دخن نتا زلوا زبلا كل مقبع إيازها بتبنم ماريكوس معرف عصر تسلسته بزعبه من فراس بيت مقدس قطري حادة كبيت مقدس مسوات صدما حادة كبدك مزامر تممهر كميزبال أمانن كميزبال هنطان ما رأي بلو يسوس دما نزعبي هنطادو تريو اللوخة زي فرس امني ابل الامني اكتر فن ايو ايلو ملسلو كدمي متساعت قويتا زخون سدة مكران قطري سلسته عبد بر زيتي اما عدو بيت مقدس تأميتو خلو بيتروسن ياقوب يوهانسن اندرياسن بحت إيلوم اسكي نقرنا ازي ما اسك خون ايو ازي كلو ما اسك كمزفت سامسي تأمرتو انتا ايو إيلوم حاتتو يسوس كاا كبولوم جمري حادة اقواقية ستاكم تتنقو بزوحات انا ايه انا ولو بسميكم وطيوم امو نبزوحات كاكا سحتو ايوم وقن ورا وقن انتا سمعكم ايت شبرو ازيك خون بقديو جنا خمو داتا جنايو حزبنا بحزبي منغستونا منغست كل على ايومو ببوتو من كتكات مدرك خون تميت خون ايو ازي ما جمر تاقلولاو ايو قطري تشعته ناتاتوم نمسكر جنا منتا نو على حليفن كوبخم ابي صلتوم ون كغرفخم اب كرمي مكاننتن نغستاتن كادو كبلخم ايوم امو ندسخم تتنقو قدم نخلهم عذاب وانجيل كسبخ كادغديو منفس قدس إيو أمبر نسخاتكم عيكمكم من اتزاربو أمو حليفهم كوهوهم وسوسدهم انتايكم اتزاربو أقديمكم عيكي تشنقو اتي بتاسعات اتي آزو هابكم دا اتزاربو حاو نحاو ولادين ولدو حليفهم نموت كذب إيو ولدون ناور الدم تنسيهم كقتلوهم إيو من تسميكا كلو كسلاكم إيو اتيك سعمو دا تازعقس قنا نسو كدحن إيو أبي يرساليم زورد زسك مكرا قطري عصر تربعته تب نبي دانيل اتبه لناي تفاعت الخصد أبزي قبو الصفراق يومو انتريخم اتزان ببي يستوعل شعو أبي هدا زلو ناب آخران يهدومو أبزبان نحسو زلوخا كابيتو قل كمالا أيوران أيوتون أبو وفري زلوخا كدانو كمالا ندحريت أي ملس بتاق نأتي أغنا نتونساتن نزت بوان ويلئن كبتا أملاح مجمّريا فترة زفترة لك سعلوميم كم أوب زيكواني دما كوتا زيكوان مكرابة تقنتي أكخون إيو مو مهدام كم بخرمتي كي كون سي سليو أتن معالتات تيين إكزي أبير انت زي حتران سي سقاز لبس كلو أي مدحان النيرو من تتم نسو زحاريم حوريات قنا نتن معالتات تيين حتران شعو حادو كوان كرسوس أبزي إنه ويس أبتا ألو انت بلكم هيت أمانو نحسد كرسوساتن نحسد نبياتن كتنسو ايوم ما انت تخالهم سي نتم حرياتون كسحتو تأمرتن تأمراتن كقبرو ايوم نسخاتكم قناة تتنقعو انهو اقديم كل نقرقهم كالا اي متساعد كرسوس وطر عشران اربعتن بتاقنا تياد حرزي مكرازي تسحاي كتسلمت ورحوون برهانا اي كتبن ايا كواخد تخاكاب سماي كودكو حيلتات سماياتون كنقدكت ايوم شعو نود سب ببزوح حيلن قرمان بدمنا كمت كلو كرئيو ايوم شعو خا من ملاقتو كلوهم نتم حرياتو دما
كبر بعت معزن نفاسات كوصل مدرك سعوسن سماي ككوبم إيو مثل أمبلس وطر عسران شمنتن مثل أو كاب أمبلس تمهارو جنافرا مسلم لما قطلاون مستطعي كرمت كمز غربت فلتيهم نسخاتكم دماكم وإزك خوون كلو انتريهم أف بيت كمز غربة فلتو إذا كل كسع زخون إذا ولد إذا كم زي حلف بحق إبلكم الله سماين مدرن كحلف عليكنا هيك حلفن إيو نمو داتا معتن ساعة زفلت آيلون قطر سلسان كلتن بزعباتا معالتي تيان تا ساعة تيان قنا أبودا أمبر ملاقت السما يكون ودي خوني حد إكوا زفلت آيلون قطري سلسان سلسان تجزيو معز مخانا يتفلطون إيهم ما تتنقعوا نقحن تسليم كم زغشة سبئيو بيتو كحادرق كلو نبارتو سلطان هابم ننفس وكف كايو نحلاو دقو نكنكح عززو تي بعال بيت معز كم زمتس يتفلطون إيهم ما وي مشت وي فركليتي وي درهو نقو وي كاهن نقو بدنقت ما تسيدك إسكم كيرخبكم سي سلازي نقحو زين أخاكم زولكم زلخو نخلو أولو ألخو نقحو ماريكوس معرف عصر تربعته نيسوس قتلوا كم زمخرو قطري حدا دهر خلت تمعلتي فاسقان بعلق جان نبره لكاونت كانتن صحبتن بتون كل حيزن قتلوا دليو قناخ أب هزبي قاروكي لعلسي ببعل أيخن بلو يسوس أب بتاني الشتو كم استقبه قطري السلسته أب بتاني أب بيت سمعون اتلم تام أما أدت أمي تخلو حانت سبيتي بزحو زواقو تصري قبئي ناردوس زمال إيه بالكات حزامتات نتي بالكات سبي راخا عبر أسوه أفسستو حيالو بلبوم ناتنا ردون منتاي إزي تفعات قدي قبئي قواني إزي قدي قبئي إزي كاب سلستم إتي دينار نزبزح تشيتوس ندخاتات قدام توها بنيرو إلوم كورو إلا يسوس قنا سلمنتاي توقهي واللخم هدا قوا تبوك دبري قيرات اللي علا دخاتات سي كل ساعة مساحاتكم على اللوت سبوق كتقبروا لهم انتدى لهم كا يكاالكم ايو نايقنا كل ساعة يتخمون ان ايهم زكالا قبرت اقدما نقبري سقاي قبعت زونجيل ازي ابتصب كوزبالا اب كل عالم ازي نساز قبرتو لما زكري اكم زنقر بحق ابلكم الخوبلة يودا احلي فكهوبة كم استوعى عليه قطري عصرته يوداس قرطاوي كابتم عصرتو كلتس حده نو أحلفو كهوبم نابلقاون تنكاناتن كده سمعوم تحقوسو أقراش كهوبوخات أو عالولو نسدم أحلفو كهوبم مشوء قزيه دل نبره يسوس مصدق مزامرتو درار فاسيكا كمزبلعه قطر عصر تخلطه بتاقنشل فاسيقا زحر دلال قدامي تمعالتي بعالك جادك مزامرتو قنشل فاسيقا كتبلع نبي كيرنا كندال والكات دلي بلو كابتم دك مزامرتو كلتالي اخدما نابكة ما فيدو ابو عترو ماي اتساكم السبعي كترخبو ايخم نو سعبو ابتاز اطوا كا نتيب عالبيت مصدق مزامرتي قنشل فاسيقا زبل عالبيت اقايش ابي ايا يبلك اللو ممهر بلو نسوخا أبدربي التنتفن التدالون أداراش كريئكم إيو أبو أدالو لنا بلوم إتم دك مزامورتي كدو نبتغتما كآمتسو كم تزبالوم دم مارخوبو جنشل فاسيقاون أدالو قطري عصرت شعاته مسما سيد نسو مستم عصرتو كلتمتة أما أدت أميتون كبل عقلو يسوس حد خلقاتكم إتم سايز بلع كتزن إلا بحق إبلكم اللقو بلع كوكيو جمرو بحدق آنر دخون إخوون بلو
نسخ عبولم كابتم عصر توكل تس حدا مساي أبتسحلي زتلق إيو ودسب سي كم تزبزعبو تتحفه يخيط اتودسب او زتحاز سب اي قنا ويلو تسب اي اتس انتزي ولد محشونيرو يسوس كدس قربان كم زسرعي كتر عسران كلتن كبال عقلو دما انجرال إلو باريخو قرسه ناتاتون كا وصدو ازسقاي إيو إلو حبم سوال إلو دما أمسكينو حبم كلمون كابو ستايو نسوخا أزم انت بزوحات تزفاسسني حدش كيدان دما إيو كساعة تام عالتتيا أبتا منغستي أملخ حدش كساعة زستيو كافر أم ويني أيكستن إيا إيلي بحق إبلوكم عالوخو بلم وطري عسران شدشتن مزمر مسكانا مزمارو خا نبدبر زيت ديبو يسوس بيتروس كم زخدو تزاربه قطر عسران شو عدتن يسوس دما نتقواسا قتلو تن أباقع خا فحي بلا صحف إي أمو بزالي تزيقا كلكم بأي كتعنك فيكم مستنس أخو قنا نبقليلا قدمكم إي بلو بيتروس دما كلهم انت تعنك فوقا أنا سايقنك فن إي بلو يسوس دما لومي بزالي تزيقا درهو كل تسع كينك أو سلسة سع كتكهدا نيخا إلا بحقي إبلكا اللقو بلو شعون السو مسخا نمومات انتخونا وقا كتو أي كهدا كان إيا إلو أزيو أصنعو تزاربه كل مونو كم أو بلو يسوس أبجيت سمانة كم زسالي وطر سلسان كلتن جيت سماني ناب اتبها البطا مطو دك مزامر تخاك سع زسالي أبزي تأمت أو بلو بيتروسن ياقوبن يوهانسن مسو وسده كوغوهن كتكزن جمبرمو نفسك سعموت ازياو تبهي الله ابزي كونو نقحون بلوم قرب نقدمي تخلف الو امدر تدفئ زكال انت خوينس اذا سعكابو كتحلف تسليمو ابا ابوي كلو ذي كالك ايو ذات سوازي اكاباي احلفا كناخن سخاخم اتدلي امبر انا كم زدلي ايخون بلي متسا دكيسون كار خبم نبيتروس دما سمعون دك إسكادو حانت ساعت كتنتحدو أي كألكان نفتنا كي تأتون وحد صليون منفسي تدالي اللوس كاقنا دخون إيو ولو كم بحدش كيدو دما اتي إلووز نبرك ألتصلي تملي السخاء عينتوم بعزيزو نبرمو كالاي دك إسم رخبم انتاي كم زمل سلوخاء أي فلتون نبرو سالساي متسيو كاة دقيم دكسو عرفون يأكل اتاسعت بتحا إنه هو دسب أب إيد حتى أن كتحز إيو تنسو نخيد إتزاد حزني إنه قريبو ألو بلوم يسوس كم استتحزي قطري 43 بوبو قنا كزارب كلو يهودا كبتم عصرتو كلتس حدا متي مسو كا كابلي كاونتن كاناتن صحبتن عبيتن أسيافن أباترن زحزو وكبات هزبي متو إتزاد حزو كا إتي أنا زسعمو نسيو حزو أتنعكمو نسدو إلو مفلت تهبم نتسيو دما بأبو نبقو قريبو ربي ربي إلو سعمو ساتن كا أداوم نبقو زرقهم حزو كبتم أبتغو دوزبالو حدقنا سيفو مليحو نتي باري عليك كانت وقعو إزنو قرطو يسوس دما كم نكتار دو أسيافنا باتر نحيسكم كتحزوني نتاكم أبيت مقدس النامهار كو علت علت مسخطكم وعل نبركو أمو أحسكم لن الزقناتن صحفات من تخفت سماء يخونا اللو إلو من لسلم كلهم كأحد يقوموا هدمو نتسألا اتخذنا قبز دما سعبو نووخ أحزو السقنا نتسألا أحد يقو تراي زبانو هدمه يسوس أبكر ملك أكانات نفرد كمز قربه قطري 53 يسوس دما نبلك أكانات وصدو بزلو لكاون تكانتن عبيتن صحفتن نبو تأكبو بيتروس دمار خط إلو كسع وشتي غزالك كانت سعبو أبو مستنقلاو تقمتو خا حويس هنبره كتري 55 لك أون تي كانت كلهم وعلان نيسوس كأطلو مسكر دليو أي رخوبن كا بزحات بحسط مسكرو مسكرهم قناء أي تسامعن حيالو مسكر حسط دما أنا نزا بإيد تقبلت بيت مقدس كفرسا بإيد زيتا قبلت كالكا بسلسة معد كان نسيه كبل كله نحنا سمعنا يا زبلو تنسوه مسكرون كا بزون أي قطمن تلك كانت أما كلهم بدد إلو بزي زي مسكرو الكا زلوس إقوادو آيت ملسن إخا إلو نيسوس حاتتو نسخا سقبل إمبر أي ملسن تلك كانت دما كم بحدش كرسوس ودتي بروخ دو نسخا إخا إلو حاتتو
يسوس دم أنا إيه نود سب أبي من حيل تأميتو بدمنا سمايك ما تقول كتر إيوه يخم بلا شرط لك كهانات كدانو قديدو تجيم كأنتي قد مسكر علنا مسرع فوق سمعكم أنتي مسلككم بلا كلهم كأموتي كباه إلى مفردو حيال دم طف كبلو قطوا أقلبهم كقصتو تنبون كبلو جمرو أتون قلاو دم نتصفقو وسدو تحدث بيتروس قطري سوسان شدشتن بيتروس أبتحتي أبقزا خلو كابقراد لك كهانات حانت متل نبيتروس حاويك سعين كلو مسرعي التوخاء نسخون مسيسوس نازراو نيركا النابلت أمت التو نسقنا أزين السخي تبليز اللوخي أفلتون أستو علنون إيه إلو كحادة كابقزا خاانا عنكت وطردر هون نكوي تاقرد رأي التو نتوما بتقودو إلوم زلو خاة زي كاباتاتوم إيو إلا كم بحدش كتنغرم جمرت نسودم ما كم بحدش كحادة نتوم دو زبالو قرب تنح إلوم نبيتروس قليلاوي إخا أمو بحق كاباتاتوم إخا أزرار بخاون كمتي أزرار بوهم يمسل بلو نسوغنا نزيتو بلو زلوكم سبعي هاي فلتون إيه إلو كرق من كم حلن جمره بوبو درهو كالأي سعنا قوي بيتروس كأنا تيسوس درهو كلتا ساعكين كوية سلسة ساعكت كهداني إخاز ولك آل زكاري نزينا قرزي حسيبو بخي معرف عصر تحمشته يسوس أب كرمي بيلاطوس قطري حادة مسوق حيب أبوليك أنت كانتن عبيتن صحفتن بزلتو على مخري مخرو يسوس أسيرهم وصدوه أحليفهم كأن بيلاطوس حبو بيلاطوس دمان سخدو نبوس أيهود إخائلو حتتو نسو نسخاب قاتب الألو خائلو ملسلو لك أنت كانت دما بزحك سسوه بيلاطوس كا كم بحدش انه كندي خص قالو بقادو ايت ملسن اخايلو حتتو يسوس كنا بيلاطوس كسا ازغرم حنت كو اي ملسن ان يسوس موت كم استفردو وتر شدشته ببعل دما زلمن وحده كبتم اسراتي فتحلم نبره مستم غارو زغبرو ابت غارون نفس زقتلو باربان زبحل تاثيرو نبره اتم زب دما ديبم كم تال ما دونك غبرنهم كل من وجمروا بيلاطوس كاتم لكاونتي كانت وناتم احلفن كم ذهب وفريط نبرمو لتنغوس ايهود كفتح لكم دوت دلي قالهم يدو من لسلم تم لكاونتي كانت غنا نتم حزبي نباربان كفتح لهم كل منو اغرغرو بيلاطوس غنا كم بحدش نزي نغوس ايهود تبلوا خا انتي كغبرو تدلي قالهم يدو من لسلم نساتم غنا سقلو الهم كم بحدش قدروا بيلاطوس كا انتي كفوك غبره بلم نساتم غنا او الهم سقلو بلو بيلاطوس دما فاد اتم حزبي كغبر سلازفته نباربان فتح لهم يسوس كا كسقل غريفو حبم اخلي الشخ بلاد سي كم زدفلو قطري 16 اتم عقيت دما نوشتتي غزا مالت نبتي ادراش فردي اتو نبزلوتي صفراون اخخبو كاي حكدان كدنو اخلي الشخ توني غمون عبرو صدفلو هما ونغوس ايهود كما ايخا انابلو يكنسلو جمرو رسد ما بزنغي اوخوا طوف كابللو تنبركي همون سجدلو مثال لا غصلو دما تقي حدان قنتي طوم كدانو كدنو كسالو ون او تصو يسوس كم تسقلا قطر اسران حدن نحد حالا في مجدين سمون قريناوي ابو اسكندروسن ريفيسن كوفريكا اتخلو مسقلو كتصور بقدي وسدو نبوتا غلغلتا ترغامي اد بوتا عصمتي رسي وسدو مسكر به التحوس وين دما حبو نسغنا اي تقبلن مسقلو دما كداونتو تماقلو نفس وكفم انتي كم زبصحم كا اچاو دقو
እታ ዝስቀልዎ ግዜ ከዓ ሳልሰይቲ ሰዓት ነበረ ንጉስ አይሁድ ዝብል ጽሕፈት ክሱውን ኣብ ልዕሊኡ ተጽሒፉ ነበረ ቁጥሪ 27 ምስኡ ከዓ ክልተ ከተርቲ ሓደ ብየማኑ ሓደ ከዓ ብጸጋሙ ሰቐሉ እቲ ምስ ዓመፅቲ ዝተቆፅረ ዝብል ጽሑፍ ተፈጸመ እቶም ዝሓልፉ ድማ ርእሶም እናነቕነቑ ኣየ ኣታ ንቤት መቕደስ እተፍርሳ ብሰለስተ መዓልቲ እውን እተሃንፃ እስኪ ርእስኻ ኣድሕን ካብ መስቀል እውን ውረድ እናበሉ ይጸርፍዎ ነበሩ ከምኡ ከዓ ሊቃውንቲ ካህናት ምስ ጸሓፍቲ ንሓድሕዶም ንኻልኦት ኣድሓነ ንርእሱ ከድሕን ግና ኣይክእልን ርኢና ክንኣምንሲ ክርስቶስ ንጉስ እስራኤል ሕጂ ካብ መስቀል ይውረድ እናበሉ ኣላገጽሉ እቶም ምስኡ እተሰቕሉ እውን የላግጽሉ ነበሩ የሱስ ከምዝ ሞተ ቁጥሪ 33 ካብ ሳልሰይቲ ሰዓት ጀሚሩ ክሳዕ ታስዒቲ ሰዓት ከዓ ብዘላት ሃገር ጸልመተት ታስዒቲ ሰዓት የሱስ ብዓብዪ ድምፂ ኤሎሆየ ኤሎሆየ ላማ ሰበቅታኒ ኢሉ ጨርሐ ትርጉሙ ከዓ ኣምላኸይ ኣምላኸይ ንምንታይ ሓደግካኒ እዩ ካብቶም ኣብኡ ደው ኢሎም ዝሰምዕዎ ከዓ ሓያሎ እንሆ ንኤልያስ ይጽውዖ ኣሎ በሉ ሓደ ጐዩ ሕደጉ ኤልያስ መጺኡ እንተኣውረዶ ንርአ ኢሉ መጺጽ ብሰፍነግ መሊኡ ኣብ ዘንጊ ገይሩ ኣስተዮ ሽዑ የሱስ ብዓብዪ ድምፂ ጨርሐ ነፍሱ ኸዓ ወፀት መጋረጃ ቤት መቕደስ ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ኣብ ክልተ ተተርተረ እቲ ኣብ መንጽሩ ደው ኢሉ ዝነበረ ሓልቓ ሚእቲ ኸዓ ነፍሱ ከመይ ኢላ ከም ዝወፀት ምስ ረአየ እዚ ሰብኣይ እዚ ብሓቂ ወዲ ኣምላኽ ነይሩ በለ ኣንስቲ ድማ ብርሑቕ ኮይነን የማዕድዋ ነበራ ካባታተን ከዓ ማርያም በዓልቲ መግደላን ማርያም ኣደ ያዕቆብ ንእሽቶን የሳን ሰሎሜ እውን ነበራ ንሳተን ኣብ ገሊላ ከሎ ሳዕበኦን ዘገልግላኦን ብዙሓት ካልኦት ኣንስትን ምስኡ ናብ የሩሳሌም ዝደየባ እየን የሱስ ከም ዝተቐብረ ቁጥሪ 42 ምስ መሰየ መዓልቲ ምድላዊ ማለት ድሮ ሰንበት ስለ ዝነበረት ዮሴፍ በዓል ኣርማትያስ ሕፉር መኻሪ ንመንግሥቲ ኣምላኽ እውን ዝጽበያ ዝነበረ መጸ ደፊሩ ናብ ጲላጦስ ኣትዩ ኸዓ ስጋ የሱስ ለመኖ ጲላጦስ ድማ ቀልጢፉ ብሙማቱ ገረሞ ነቲ ሓለቓ ሚእቲ ጸዊዑ ድረዶ ሞይቱ ኢሉ ሓተቶ ካብቲ ሓለቓ ሚእቲ ምስ ተረድአ ስጋኡ ንዮሴፍ ሓቦ ንሱ ድማ ኣውሪዱ ብፍታ ዓዲጉ በቲ ብፍታ ገነዞ ኣብ ከውሒ ኣብ እተወቕረ መቓብር እውን ኣንበሮ ነቲ ኣፍ መቓብር ከዓ ብእምኒ ዓጾ ማርያም በዓልቲ መግደላን ማርያም ኣደ የሳን ድማ ኣበይ ከም ዘንበሩ ይርያ ነበራ ማሪቆስ ምዕራፍ 16 ትንሣኤ ኢየሱስ ክርስቶስ ቁጥሪ 1 ሰንበት ምስ ሓለፈት ማርያም በዓልቲ መግደላን ማርያም ኣደ ያዕቆብን ሰሎሜን ከይደን ክልኽያኡ ቅዱይ ተዓደጋ ብቐዳመይቲ መዓልቲ ሰሙን ንግሆ ፀሓይ ክትበርቕ ከላ ናብ መቓብር መጻ ንሓድሕደን ከዓ እቲ እምንስ ካብቲ ኣፍ መቓብር መን ክግልብጠልና እዩ ተባሃሃላ እቲ እምኒ ኣዝዩ ገዚፍ ነበረ እሞ ንላዕሊ ገጸን እንተ ጠመታ ተገልቢጡ ረአያ ናብ መቓብር ኣትየን ጻዕዳ ኽዳን እተኸድነ በጽሒ ኣብ የማን ተቐሚጡ ረአያ ዝሰንበዳ ኸዓ ንሱ ድማ ኣይትሰንብዳ ንስኻትክንሲ ነቲ ተሰቕለ የሱስ ናዝራዊ ትደልየ ኣለኹን ተንሲኡ ኣብዝየሎን እታ ኣብኣ ዘንበርዎ ቦታ እንሃ ኪዳዳ ንደቀ መዛሙርቱን ንጴጥሮስን ናብ ገሊላ ክቕድመኩም እዩ ከምታ ዝበለኩም ከዓ ኣብኡ ክትርእይዎ ኢኹም ኢልክን ንገልኦም በለን ምን ቅጥቃጥን ስምባደን ሒዝወን ነበረ እሞ ካብ መቓብር ወፅአን ሃደማ ፈሪሀን ስለ ዝነበራ ኸዓ ንሓደ እኳ ኣይነገራን የሱስ ንማርያም መግደላዊት ከም ዝተረአያ ቁጥሪ 9 ብተቐዳሚይቲ መዓልቲ ሰሙን ንግሆ ምስ ተንስአ ነታ ሸውዓተ ኣጋንንቲ ዘውፃላ ማርያም በዓልቲ መግደላ ቅድም ተረአያ ንሳ ድማ ከይዳ ነቶም ምስኡ ዝነበሩ ክበኺዩን ክጉህዩን ከለዉ ነገረቶም ንሳቶም ከዓ ንሱ ህያው ምዃኑ ንኣኣውን ከም እተረአያ ምስ ሰምዑ ኣይኣመኑን
يسوس نخلت دك مزامرتو كم استقلت قطر عشر تخلت دحرزين نخلت خواتاتهم نبها قرسب كخدو خلو أما قد بخال ملكا تقهاد لهم ساتهم كاكيدهم نتهم كالوت نقروهم ناتاتهم ون أي أمن ومن يسوس نتهم عشر تحدى حواريات كم استرأي قطر عشر تربعته دحريو نتهم عشر تو حدى أب معدي تقميتهم كلو تقهاده نتم تنسيو زرعيو اي امن ومن ايام امو سلتي زي مؤمنم ترلبون كازن لفم بلوم دما ناب كل عالم كيلو نبزولو فترت كاوان جيل سبخلو زا امنن تتمكن كدحن اتزي امن اقنا كخنان ايو نتم زا امنون ازي تأمرات ازي كسعبوم ايو بسمي اقان انتكوتسو بحدش لسان كاخزاربو اتمان كحزو ايوم سغطل انتسات ايقاع كتو اي كقود امن ايو اعداوم او حمات كمبرو نساتمون كحوي ايو يسوس نفس ما يكم زعرقه قطر عصر تتشعته قويتانا يسوس مستزاربهم نفس ما يعرقه أب يمان أملخون تقمته نساتهم دماوت يوم أب كل سبخو قويتام ساتهم يقبر نتقالون بزسعب تأمراتي يسوس معه نبره Thank you.